هاي تقبر له اللهم يعلكم دابير مسكن أبونا هم وعدكم دابير مسكن حنا يقرأ أبيات أني حنتا مخنا أنا خابز شيء تي خرّع إن عايز أنا هنا بتمسمرسي سؤال راوند تقبر أني حتى اسمه أوكي ما قال لنا كونكشن جالس أقام غير مالك من البحث ده جمر ده الرأي جمر أبونا سمع أبو اللو منفس قدس آدم لك وقدس سلاسي إذا أمنوا وتمازن كدك سيطان وكما مجاتمي قدس ويت كريستيان تيت سمي مريم سين العالم والعالم عالم ناقتك جين سبحك كان باركك جين تعمنك كان سلك جين سوكاك جن لك جن كان لسمك قدس قل لك أزلك سجد كل بركولك يتكن كل لسان أنت وتعملك عملك توجيا قاسون قسون قسام لك أنت لكل جسك ولا كل هذا نفس نشوا كنا نبكى ومهرنا قدس ولكن ذي بلا أنت مسسبت تصلي كما زبلوا قدوس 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 እግዚአብሔር አምላክና ዘነበርካ ዘለኻን ኩሉ ክሊፍካን ማል ዘለዓለም ዓለም ትነብር ከምስራቅ ሳብ ምዕራብ ካብ ሰሜን ክሳብ ደቡብ ስምካን ዘለዓለም ዓለም ተመስገነ ይሁን ስለ አምላክነትካ ስለ ፈጣሪነትካ ቅዱስ እግዚአብሔር አምላክና ነኽብረካ ነመስግነካ ነገልግለካ ንግዛእካ ፍግም ኢልና ድማ ንሰግደልካ ሰዓት መዓልቲ ዝመረካልና ንስኻ ካብ ሰዓት ዛምሸ እዚኣ ድማ ባረኸልና ብሂወት ብጥዕና ደው ኣቢልካ ኣምላክና ሕጂ ድማ ንሕና بصلوات كن حتى كا نسخاد ما بقالك مرنا مرحنا سلا زفكر كلنا كورن مسكانا نخايفون ان نصلي صلاه سخات تريو سخات تقبلوا كن خاز بصحبه يحد مع املاخنا مع زغرر محرز زورد كل خلاتاتنا زصبق جبرلنا زي امنغو انا اسياتنا نريو نسمعو زلنا كله حما نجر املاخنا نسخا غيرلنا نزي أبتفعلالي خرنعات علم نريء زلنا وقن وغرا وقن زي أمانقو إسرائيلن أمانقو فلسطيمن كم حوي كم مايزن الزنب زرلو كندي هنساتات تفرس كندي تنفاز زمات أفقدر لأملاخنا الجون محرات كابقا إمو محرات كاوردلنا نعلم كلها نقول سلام سخا خمو سلامك أو جلا زي سدت كان سدت عديخان نذكر له ورحاتي مو كانت سدت كان سدت عديخان مودعتات تقبرو نسدتنا دما مودعتات زقبر له قبرلنا زيادة كله أملاخنا كبيت كان كبخان تسديدنا لنا مو نبخان نبيت كان نملس له جزيها بنا دينا قد سرنجل مريم ملاد النت نملاك ترى النت بناي نبياتنا هورياتنا صادقان سمايتاتن صلوتاي تفلينا كم تنهوريات زمهر كايم اب سمايات تنبر ابونا نبرنا نتوع كالنا سمكاي قدس من قصرات مصاف اركان تاب سماي كم دمان تريخون عادات انجرانا لما هبنا نحن نزودلنا بدلهم كم تحرقنا لب بدلنا نعسانا دقلنا كفادخنا نمبر فتنا يتأتونا من قسم حيلن كبر النزال علمنا كايما امين عزتي مريم بناي قدس كبريم ملا سلامتا سلام لك الله وحلنا غدن قليخ بسقاهون دن قليخي قد إيجاب يرتوات قويتا سراوي سلام لك الله ساكان سبرفتيخي فركر سغون برقيو أمل تسقى جابير مساقية وفسط الدسوالكي قد يتنا صرينا أنا فتوى الدغيس كرسوس منتانا محرات لمن لنا أمين افتاها ويسرق دينام لكن ودانيش كرسوس كانيكا كان سرايات يعدم ساتي أبسا ودو كشاتي برهان أنتم عوية كانت وويديا كونات وران سارقوس أنات ببسمكم كونو فتانون سهنا يرسين سكولون سمات زيو مهار النكرسوس مال عصر تغلطة زيو مهار النكسوس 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 زيو مهار النكسوس
زيو مهارن كريستوس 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 كمون بنت اجزيتنا مريم مهارن كريستوس من العصر تغلتي بنت اجزيتنا مريم انكسوس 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 بنت اجزيتنا مريم مهارن كريستوس ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኩምን ኣብ ልዕሊ ኣብዘት ዘለናዮ ቦታን ዕፅፍን ድርብን ኮይኑ ይውረድ እዛ ሰዓት እዚኣ ምንባር ስጋ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ መቃብርን መፈፀምታ ሰዓት መዓልትን እያ ከምኡውን ድቃስ ኣምሳል ሞት ስለ ዝኾነት ከም መወዳእታ ግዜ ዕድመ ሰብ ትቁፀር ናይ ምስጋና ጸሎት ሰናይ ነገር ንዝገበረልና ይቅረ ባህል እግዚኣብሔር ኣቦን ጎይትና ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ነመስግኖ ኣሎና ሰዊርናን ረዲእናን حليونا نقربنا تقبلنا تمعقبنا نصنعنا كسعادة سعادة أو نفسحنا الجو مزاد السعادة دي أم بكل زمن يوتنا بفصل سلام كلنا كل زحزي أبير أملقنا لمن لنا وقويتنا جابير كل التحزابون قويتنا أملقنا مدحنا يسكر سوس لعلو كل قبرين ما أنت كل قبرين أو يشتغل قبرين نمسكنا كلنا سلا سور كنا نزر داخلنا نزحل خنا نبخاون سلا زقرب كنا تقبل كنا سلا دعوب كنا نزتنا خنا كسعادة سعادة أو سلا زبصح خنا نمسكنا كلنا وقويتا يقرب لنا وما فكر سب سلا زن لمنا كلنا كم محرد كون دللنا إذا عدس على زي عن كل زمن يوتنا نأخاب بفراب بفتسم سلام كم فتسمها بدنا كل قناتن كل مكران حب أقول نزقنا كل قبر سيطانا نخرج في السبات من العل سلام وقويتا كبير كاب كل حزب خونا رح كاب زريازل أبزز لنا يبطونا رح زيت عمن زعيشن عزلنا تمنى نكريتن كل على سلام كرجل سلطان زعب كنا نسخاهم كاب كل غفاء إحنا نبلا نمبرنا فتنا يتأتون حد ودخا ويتنا أملغنا مدحنا يسكر صوت من تفقر سبيل بزجبر محرتن قرتان مسخا مع رمحوم زغنا منفس كل سن مسكانا صنعتهم بؤذر لك على من كل ساعة نزل علم آمين نين السحام مزمور حمسان حدن وأملاك كم سالخا محرني كم تعبيرا كما سايدم سكوا سايد صدق حوز أبن كبحاتياتي وناسريني أنا أبى سايف اللي تعلق بمحاتياتي كل جزء كلمة يبزر وخاص عاد فرحان صون كاتر كبسي أنا ناقات راي بدلكو أو كلمة خاكي جوركو إنه بابا ساتو ولدكو نيك أبحاتيات أنا ستني إنه أنا حق أو اشتغلت لي أبحون تو محرني متصرف وسمع زاتريني كعبرت كسعود حسابني تنزغت كتكاين عاصم تحقوس أصبحتان حقوس ناس معني كتكا بحاتياتي كلون بزلا بس أيون دمس سوا عملاق صري اللي بفتر اللي كنا منفسك أو اشتهاد ديسكاب قد كايد دربي إن قدس منفسك أو نايتك دفن حقوس مدحان كاملة سلي فقاد إنيا منفسهم دقفن مقدر خان مفرط غمرهم إيه حتى أنا بخا خملسية وعملاق مدحاني كابدا دمان نقفن لساني سلك حال الكتب لولو إياه ويتايا أفاي مسقانا خنقرس خنا فريق فت مسوات بياب بلاكاني زي كنا اسم قرب كل كان رن مسوات مرانا يتبقوني خام مسوات أملاق صور منفسيو وعملاق نسبرون كت ندبايت ونقني خان سيمس أجا خاصن ناي قبر الله مكاتات يرسالم وندق شموسات سركي بزحر المسوات بمل مسوات بهاك ولكاي شو أما سوي خارح قرب الكاي محلل ويا صلت جزير الكاس نكرسون نكسين أملاق مسقانا قرب له حتى يعطيك حد قال لك أقلب منه عليه يسمع لنا تسألي صلوت أبكر እግዚአብሔር عريقو مع زورر محرت زورر يقبرلنا أبونا بملأك سلام مزمور 130 حبتنا رزنت مزمور 130 حدن حبتنا أملو مزمور 130 كلتن ممهر سارة 133 أنا 134 كب صحيح أبونا بملاك سلام مزمور 130 شوعاتن حبتنا رزنت مزمور 130 شمونتن حبتنا عملو مزمور 140 هدن ممهر سارة مزمور 140 كلتن حبتنا هيوت مزمور 140 شديشن
حبتنا رزنت 247 مولو حبتنا استعملت انت خوين مزمور 248 عاويل كتبصته بسهلنا ميتي غزال لهم له الرأي كم كان يخم እግዚአብሔር ይመስገን مزمور 248 هللويا እግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ ኣርያም አመስግንዎ ኩልኩም መላእክቱ አመስግንዎ ብዘለኩም ሰራዊቱ አመስግንዎ ኣትን ፀሓይን ወርሕን አመስግንዎ ኣቱም ብሩሃት ከዋክብቲ አመስግንዎ ኣቱም ናይ ሰማይ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያት ዘለኩም ማያትን አመስግንዎ ንሱ አዚዙ ተፈጢሮም የሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ አሜን ዘለዓለም ዓለም ኣቆሞም ዘይሓልፍ ሕጊ ከዓ ሃቦም እግዚአብሔር ካብ ምድሪ መስግንዎ ኣቱም ገባላት ባሕሪ ማዕሙቕን ኩልኩም ኣቱም ሓውን በረድን ኣሰሓይታን ግመን ቃሉ ተሰለጥ ባቡላን ኣቱም ኣኽራንን ኮራቢትን ኩልኩም ፈረይቲ እዋምን ፅሕድታትን ኩልኩም ኣራዊትን ኩልኻትኩም እንስሳን ለመም እትብሉ ነፈርቲ ኣዕዋፍን ነገስታት ምድርን ኩልኻትኩም ኣጓበዝን ጎራዝትን ዓብይ ምስ ንእሽቶ ስሙ በይኑ ልዑል እዩ ግርምኡ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እሞ ንስም እግዚአብሔር ኣመስግንዎ ንህዝቡ እውን ቀርኒ ኣብ ደቂ እስራኤል እቲ ዝቐርቦ ህዝቢ የመስግኖ ኣሎ አሜን ሃሌሉያ ሃሌሉያ አሜን ሃሌሉያ ቃል ሕይወት ይስማዕ ለና ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ሙሉእ ሰማያታዊ ምድሪ ቅዱሳተ ስብሐቲከ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁጥር 25 ክሳብ 32 እንሆ ድማ ኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ ሰብኣይ ዝጻድቕ ንኣምላኽ ዝፈርሕ ምጽናዕ እስራኤሉን ጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ ነቲ መሲሕ እግዚአብሔር ከይረኣዮ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ ብመንፈስ ከዓ ናብ ቤተ መቕደስ መጸ ወለዱ ነፀየቱ ፅፃን ከም ስርዓተ ገብሩሉ ምስ ኣተው ስማን ድማ ዓብይ ድሓቆፎ ንኣምላኹን ከም ዝናበለ ባረኸዎ ጎይታ ዓይነትና ዛ ምግለፅ ብርሃን ህዝብኻ እስራኤሉን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ዘዳለኻዮ ምድሓንካ ዓይንተይ ካብ ራእያስ ሕጂ ከምቲ ዘረባኻ ንባርያኻ ብሰላም ተፋንዎ ኢኻ በለ ምስጋና ንእግዚአብሔር ኣምላኽ ይኹን ኣሜን ኦ ክርስቶስ ኣምላኽና ብሴራ ኣባኻን መንፈስ ቅዱስን ለምን ኩሉ ሰዓት ንሰግደልካ ኣሎና ኣሜን አሜን ቃል ሕይወት ይስማዕ ለና حبتنا رزنت كفلتات صلوت انه بكلمة قنع فرادي أمين وعيكم እግዚአብሔር ይመስገን إنه أبقدني أتي قنع فرادي قوم تدالي الله أتي أبك مجاجاي زحلة في عدمي نقولني نفردن بقول سلس خوني ببسحي حاتياتي رعدن كتكتنا الله كن كان نفسي جنا أمريت نبري خابها الله استنسحي مخنياتو أمريت ኣብ መሬት ኣብ መቃብር ኣይውድሶን እዩ ኣብ ሞት ከዓ ዝዝክሮ የልቦን ኣብ ገሃነም እውን ዘመስግኖ የልቦን እሞ ካብ ድቃስቲ ህቂተን ሲጊ ናብ መድሓኒኸ ብንስሓ ወ ኣምላኸይ መሓረንን ኣድሕነንን እናበልኪ ተማህፀኒ ስብሃት ለኣብ መንፈስ ቅዱስ ኣሜን አሜን ቃል ሕይወት ይስማዕ ለና ኣሜን ደና መምህር ሳራ መዋዕል ሰብ ዘይውዳእ እንደዝኸውን ربي مركيتا مواعل سب زي ودان تزخون مواعل سب زي ودا زي علم زي عنزل العالم زي نبرن تزخون سي نفسي نتصور زخون مخنيات محلو كنيرو جنك اتتصيف زخون تعمرات كن اتهما كيكن اتتصيف زخون تقبارات كن اتهما كيكن ابقدم اتحقنيا مزغلا ኣብ ዓራት ኃጢአት ተሰጢሕኪ ኣብቲ ሸለልተኛን ከዳእንክ ስጋ ኸለኺ እንታዩ እትትህብዮ መልሲ ኦ ክርስቶስ ኣምላኺ በቲ ኣዝዩ ዘፈርሕ ፍርድኻ ኣስንብድ ነቲ ዘለዓለማዊ ፍርድኻ እንብርከኽ በቲ መለኮታዊ ፀብራቃዊ ብርሃንካ እንቀጥቅጥ ኣለኹ
أنا هسم دنوس أب عراتي دقيسة زلقو أب هيوتي ون زي قدوس سخونكو نايت تقبل قرز أبنات بموساد أفلبينا وقعقو أو أملاخ أنا قبنيني إمو يقرب للي بلالقو يزني وزلفني والعالم علم آمين آمين. قال هيوت يسمع لنا آمين حطنا هيوت ونسه تدنقل أبونا خميمسيكم كلكم እግዚአብሔር ይመስገን ኦንስት ድንግል ነባርያኺ እቲ ቅልጡፍ ጸላኢ ረድኤትኪ ዘርግሒ ነቲ ኣብ ሕልናይ ክማዕበል ዝጋማጠል ክፉእ ሓሳባት ካባይ ኣርሕቕዮ ነታ ሕምንቲ ነፍሰይ ብኽንቱ ኣዝያ ሃለዋታ ጠፊእዋ ኣሎ እሞ ናብ ጸሎትክን ምንቕቓሕኽን ኣበግስ እያ ምኽንያቱ ንስኺ ከኣሊት ምሕረት እትልምኒ ኣላይት ኣደ ኢኺ ኣደ ምንጪ ህይወት ንጉሰይን ኣምላኸይን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተስፋይ ኢኺ ሃሌሉያ ሃሌሉያ ቃል ህይወት ይስማዕ ለና ሓብትና ሙሉ ወጎይታ በዛ ለይቲ እዚኣ ንዓሞ ወጎይታ በዛ ለይቲ እዚኣ ንዓሞ ብዘይ ሓጢኣት ክንሓድር ሓለወና ኦ ኣምላኽ ኣቦታትና ንስኻ ብሩኽ ኢኻ በረኸትካ ኣዝዩ ብዙሕ እዩ ቅዱስ ስምካ እውን ንዘለኣለም ክብሪ ዝመልኦ እዩ እሞ እዩ ኣሜን ኦ ጎይታ ከምታ ባኻ ተወኪልናዮ ዘለና ምሕረትካ ከምኡ ትኹነልና ኣዒንቲ ኩሉ ንዓኻ ይፅበያ ኣለዋ ንስኻ ከዓ ኣብ እዋኑ ምግቢ ትህቦም ኦ ኣምላኽናን መድሓኒናን ኦ ተስፋ ኩሉ ወሰናት ምድሪ ይስምዓና ኦ ጎይታ ንስኻ ኢኻ ካብዚ ዓለት እዚ ንዘለኣለም ተድሕነናን ተዕቁበናን ኣሜን ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ፍርድኻ መሃረኒ ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ሓቅነትካ ርድአኒ ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ክብርኻ ብርሃለይ ኦ ጎይታ ምሕረትካ ንዘለኣለም ይነብር ኦ ጎይታ ንዓይ ንተግባር ኢድካ ካብ ወለዶ ናብ ወለዶ መዕቆብየ ስለ ዝኾንካ ኣይትንፀገኒ ኦ ጎይታይ ንዓኻ በዲለ እየ እሞ መሓረንን ነፍሰይ ኣድሕናን እናበልኩ ፅለ ኣለኹ ኦ ጎይታ ባኻ ተወኪለ ኣለኹ እሞ ኣድሕነኒ ፍቓድካ ክገብር ከዓ መሃረኒ ንስኻ ኣምላኸይ ፈልፋሊ ሂወት ኢኻ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን ንርኢ ምሕረትካ ንእሽተይ ንላዕሊ ግበርለይ ብርሃን ንርኢ ምሕረትካ ናብቶም ዝፈልጡኻ ክብርኻ ከዓ ናብ ቁንዓት ልቢ ትምፃእ ፀጋን በረኸትን ምስጋናን ብሓቅናትካ እዩ ኦ ቅድሚ ዓለም ዝነበርካ ንዘለኣለም እትነብር ዘለኻን ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋና ውዳሴ ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሰዓን ዘለኣለም ዓለም ኣሜን ኦ ልዑል ጎይታ በኣኻ ምእማንን ንስምካ ምዝማርን ሰናይ እሞ ምሕረትካ ኣብ ፀፅባሕ ሓቅነትካ ድማ ለይቲ ለይቲ ኣዘምቱ ኣሜን አሜን ቃል ህይወት ይስማዕ ለና ሓብትና ረዘነት ውዳሴ ስሉስ ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ምውታን ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቡኡ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ምውታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ኦ ጎይታ መሐረና ምስጋና ንቦን ወድን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓን ንዘለኣለም ኣሜን ቃል ህይወት ይስማዕ ለና ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ጎይታ ኃጢአትና ሓደጎልና ኦ ጎይታ በደልና ይጸብጽበልና ኦ ጎይታ በሳና ይቅርበለና ኦ ጎይታ ንሕማት ብቃብጽሐየሙ ምእንቲ ትቅዱስም ቃልካ ፈውሶም ኦ ጎይታ ነቶም ዝመቱ ቦታትናን ኣዴታትናን ኣሕዋትናን ኣሓትናን ከዓ ነፍሰ ማዕርፋ ካብ ኃጢአት ንዝኾንካ ጎይታ መሐረና ኦ ካብ ኃጢአት ንዝኾንካ ጎይታ ርድአና ልማናና ከዓ ተቀበለና ክብርን ምስጋናን ብፍጹም ማዕርግን ቅድስናን ንዓኻ ይግባእ ኣሜን ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ ባርከና ኦ ጎይታ ብቃዓት በረና ምስጋና ከምዚልና ክንጽልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ እንተ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ለማህበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕሳና እንደገልና ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ኣይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም
كإما أمين عزت يا مريم بناي قدس جبريل ملاك سلام لك اللغو بحلنا غدن قليخي بسقاهون دن قليخي أدي جابير صبات قويتا سراوي سلام لك اللغو نسخي كان السبرغتي فرقر سغمرغي قوم لتسقى جابير مساقي يفسد دسول كهاتياتنا خسرينا نفتو ودخ يسوس كريستوس انتانا محرات لمن لنا ቃለ ሕይወት ራይ አዴና መምህር ሳራ ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ፈራቦይ መርጌታ ኦ ቅድስት ምልዕተ ጸጋ ኩሉ ጊዜ ድንግል ዝኾንኪ ወላዲተ አምላክ አደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንቲ ኃጢአትና ካድገልና ናብ ፍቅሮ ወድኺ ጸሎትና አርግልና ንሐቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ አምላክና ዘወለድክልና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ንኃጢአት ነፍስና ሓዲጉ ክምህረና ናብ ጎይታ ለምንልና ኦ ቅድስት ድንግል ማርያም ወላዲተ አምላክ ንዘርኢ ሰብ እምንቲ አማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብህድገት ኃጢአት ክጽግወና ለምንልና ኦ ናይ ሓቂ ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ ኦ ንአማኑኤል አምላክና ዝወለድክልና ኩርዓት ዘርእና ሰላምታ ነቅርበልኪ ኦ ድንግል ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተአመነት አማላዲት ኃጢአትና ምእንቲ ካድገልና ተዘከርና አሜን ቃለ ሕይወት የስማዓልና ሀብትና ሕይወት መእተው ጸሎት ሃይማኖት እሺ መእተው ጸሎት ሃይማኖት ኦ አደ ሐቀኛ ብርሃን ነኽብረኪ ኦ ቅድስት ድንግል ወላዲት አምላክ መድሃን ዓለም ስለ ዝወለድክልና መጽኡ ከዓ ንነፍስና ስለ ዘድሓነና ነመስግነኪ ኦ ጎይታናን ንጉስናን መድሃኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን ንስኻ ንሃዋርያት መገሶም ንሰማዕታት አኽሊሎም ንጻድቃን ዕልልቶኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጥኣን ሕድገት ብሓደ ዝመለኮቱ ስሉስ ቅዱስ ነበስር ንሰግደሉን ነኽብሮን ኦ ጌታ መሐረና ኦ ጌታ መሐረና ኦ ጌታ ባረኸና አሜን ሃይማኖት ጸሎት ሀብትና ሙሉ ቃለ ሕይወት የስማዓልና ሕይወት ሀብትና ናይ ሃይማኖት ጸሎት ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝረአን ዘይረአን ብዝፈጠረ ብሓደ እግዚአብሔር አብ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስኡ ሁሉ ብዝኾነ ወልደ አብ ዋህድ እውን ንኣምን ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ አምላኽ ዝተረኽበ አምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ አብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይክኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን እንታና ምእንቲ ሰብ ምእንቲ ድሕነትና ካብ ሰማይ ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘበን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ ሓመመ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መጽሓፍቲ ከም ዝተጻሕፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ተፈልዩ ተንስአ بخبر نفس ما عارك أبي ما نبؤ تأمت كم بحدش نهيان الموتى نكفرد بخبري خمسيو من قستون مودعتها يقولون كويتان محوين بزخانة كاب أبز سرت أمن فسكوتس نعمل بس أبن ولد النساء دولون نمسكونان بنبيات تزارب إيو لأن كلنا هواريات قبعي بزخانة بحد تقدس بيت خرسيان نعمل نحدقت حتيات بحانت تمقت نعمل تنسأي موتان نزل عالم زمت هيوات تسفى نكبر آمين هالليليا وقويتا صلتنا سميخا حتياتنا خدقلنا كريالايسون
Krialaison, krialaison, krialaison. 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 Krialaison, krialaison. Krialaison, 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 krialaison. Krialaison, krialaison. ረዘነት ሓብተና ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻን ብልግስናኻን ሙሉኣት እየን። ወንኩሉ ትመልኽ እግዚአብሔር አቦ መሓረና። ወጎይታ ሰራዊት አምላኽ ሓይልታት ምሳና ኩን። ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቅናን ብዘይካኻ ረዳእ የብልናን። እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰራሕናዮ ስውርን ጉህድን ዝኾነ ሓጢኣትና ምእንቲ እቲ ኣብ ልብና ኣብ ልዕሌና ዝስመ ቅዱስ ስምካ ኢልካ ኦጌታ ይቕረበለልና። ኦጌታ ከም ምሕረትካ ዳኣ እምበር ከም ተግባርና ኣይኹን። ኣሜን። ከመ ምሕረትከ አምላክነ ዋኮበከን አበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወአኮበከመ አበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወአኮበከመ አበሳነ። ኦጎይታ ብቕዓት ግበረና ምስጋና ከፊልና ክንጽልብ ሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግስትካ ትምጻእ ፈቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን። ንዕለት እንጀራና ለማሃበና ንሕናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕሳና እንደገልና ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ኣይተእትወና። መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ ኢማ ኣሜን። ኦዝት ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልና ከደንገል ይኸ ብስጋኹ እንደንገል ይኺ ኣደይ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኻ ንስ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ እዩ እሙልተ ፀጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስሕቲ ደስ በልኪ ኃጢአትና ክሰርየልና ናብ ፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን። ናይ ንስሓ ጸሎት ኦ ጎይታ ኣብዛ መዓልቲ እዚ ኣብ ቅድሚኻ ብተግባርኩም ብቓል ብሓሳብኩም ብኩሉ ህዋሳትና ዝሓጣናዮ ንስኻ ርሕሩሕን መፍቀሪ ሰብን ስለ ዝኾንካ ምእንቲ እቲ ቅዱስ ስምካ ኢልካ ተዓረቐና ንክደገልና ብኣምላኽ ሰላም ክንሓድር ሰላማዊት ለይታ ሃበና። ኣብዛ ናይ ድቃስ ግዜና ካብ ኩሉ ጭንቀት ናፃ ግበረና። ካብ ኩሉ ክፍኣትን ካብ ኩሉ ፈተና ፀላእን ክሕልወና ከዓ ናይ ሰላም መልኣክካ ለኣኸልና። ብፀጋን ብርራይን መፍቀሪ ሰብ ዝኾነ ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓንናን ኢየሱስ ክርስቶስ እቲ ብኡን ምስኡን ክብርን ውዳሴን ግርማን ዘሎካ ማዕሪኻ ምስ ዝኾነ ሃገወት መንፈስ ቅዱስን ምስጋና ይግባአካ ሕጂ ንዘለዓለም ዓለምን ኣሜን። ድሕሪ ነብሲ ወከፍ ሰዓት ዝፅለ ጸሎት ጎይታ መሐረና ምሕረትካውን ኣብዝሓልና ኣብ ነብሲ ወከፍ ሰዓትን ግዜን ብሰማይ ምድርን ብክብረት ስገደልካ ክርስቶስ እሙን ኣምላኽና በዓል ነዊሕ ትዕግስትን ብዙሕ ምሕረትን ብሰናያት ተመላኸን ርሕሩሕን ነቶም ኣነ ዝቀዳማዮም ሓጢአተኛታት ትምሕር ንሓጥብ ንስሓ ተመሊሱ ብሂወት ክነብር እምበር ሞቱ ዘይትደሊ እንትፅበዮም ዘሎ ተስፋ ሰማያት ክረኽቡ ንኩሎም ናብ ድሕነት እትዕድም ኦ ጎይታ ኣብዛ ሰዓት እዚኣ ናብ ኩሉ ሰዓታትን ልማንና ትቕበል ህይወትና ቃናዓልና ትእዛዛትካ ክንገብር ምርሓና መንፈስና ቀድስ ስጋናን ሓሳባትና ነንፅህ ትምኒትና ውንስመር ሕማምና ፈውስ ሓጢአትና ሓደገልና ካብ ኩሉ ክፉእ ሓዘንን ስቅያትን ብርዳእና ብህልውናም ቅነቆም ብቅዱሳን መላእክቲ ክሓልወና ናብ ውህደት እምነት ከነምርኽ ምእንቲ ናብቲ ዘይምርመርን ዘይውሰንን ፍልጠትካ ክንበፅሕ ዓድለና ንስኻ ንዘለኣለም ብሩኽ ኢኻ ኣሜን። ኦ ጎይታ ብቕዓት ግበረና ምስጋና ከምዚ ኢልና ክንፅልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትካ ትምፃእ ፍቃድካ እንታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን። ንዕለት እንጀራና ለማሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም
بدلنا نمسان عند قلنا كفاد حنا نمبر فتناي تأتولنا منجستن حيلن كبرن نزل عالم ناتك إما أمين أرزت يا مريم بناي قدوس جبريل ملاك سلام تا سلام لك له حلنا أخي دنقلي خي بسجاخون دنقلي خي عدي إجابي هرسبا وقيتا سلاويت سلام لك له نسخي كاب أنستي برختي خي فركر سخون برخي وملتسقا إجابي هر مساقي أوفيس تدس والكي حاتياتنا سريلنا نفت ودخ يذكر سسمنتانا محرات لمن لنا أمين على هوت يسمع لنا تسألي صلوت تماهل لنا يوم مهللا كله أبقى مجزاوي عريقو معات زورر محرات زورر يقبر لنا كلهم حزب إجزاوير ناس قدس بيت خريستيان تهبو نايسولوس صلوت أسركن كمون هايمان تعبون عبز زلهم جزيهم من سراحهم ناوها هيدكم تكاتات الوزلهم لولا بحري فتارينا أبسانان بدلنان كيس أبسبخ ساب سعز بدحن سلام عكيبو بس قدوس أقلقلوت كنراخب قدوس فقادو سلز خنلنا ناي بحر مسقانا يبسحيو كمزنا هنا سلام كمزنا هنا تعنا كمزنا أنا كل نجار زي رخبو عبس أبابا عبش إنكي عبش شجر نزلوا كلهم إثباتات علم سلام كسانة محرت يورد لهم عبيت ما أسرت نزلوا مصحرا يفتر لهم أب هوسبيتالات حميمهم تدنيسهم أب جزاوتهم عبيت ما أسرتي ما يسألوا نزلوا كلهم حمات وصم محرت يورد لهم بموت سكان استفلينا جنة منقسة سمايات يوارسهم أمري حازن نزلوا كأدب ساق دساني دبسكم نقول لهنا هذا استوعلا أمره يبو مودعتنا يسبق لنا أبز حلفة جزينا كابزرا أنايو هاي ما نتابو معرف عسرته كفل حدا خاب حدا حساب عسرته حموش إنارينا هذي ناي أريوس فاغوس ناي هاجر أثناس إبيسكوبوس زهنة ديوناسيوس صعب هواريات نابترد باولوس دينبرة نابتيماتيوس أبز صحافة ملأختو كم زباليلو ديوناسيوس دحر سقلت كريستوس دحري 14 عامات بقدس هواريا باولوس كم زأمنه قدميو جن عودة خواخبتي زصنع كم زنبره عب علات سقلت صحاين ورحن كواخبتن مقدم مسلواتو بقبو سنيدو كم زصنها هواريا باولوس كسبخ كل خابينا علات معاس انتايا قاتيمو يلو بقو كم زأمنه قدس ديوناسيوس بدحريخا أبناي باترارك معارك كم زبصحة قدس تاريخ نقرنا أب كابتة توزبلنايو كاب 15 خنقصلينا أب قصر 15 أبونا أبي ملاك سلام مزمور داويد 4 شوعة قصري 4 حبتنا رزنت تنبيت إساس معرف 4 معرف شوعة قصر 14 حبتنا مولو ماتيوس حادك كاب 10 شمونتا حساب 25 أزي معرف زيك أبا حلفك زينا خمدرانا بزعبا مستيرة سلاسية يزارب مستيرة سلاسية مزراب مالت كا تسق نا إجزابير حادنتن سلستنتن نا إجزابير ولد فزوم أملاخنتن فزوم تسقاونتن فزوم تبجاونتن يتناقق مالتين مخنياتو بحق إي تسفانا كاب أكالاتهم فحدا أكالي نعاتهم نبينهم عبدك سب محدر حريو وولد واحد يسوع كريستوس دما بسمرت أبوون منفس قدوسن سب كخون أما حسن قدس دنجل مريم حدره أصب دنكي بزخنا مستير كاب تولد مزمر داويت مزمر 40 شوعة قصر 4 نخبري إقواب فتاويو رسنا كوخنلنا يحريلنا على هو يسمع لنا تنبيت إسياس معرف شوعة قصر 14
ስለዚ እግዚአብሔር ባዕሉ ትእምርቲ ክህበኩም እዩ እንሆ ድንግል ክትጠንስ ወድኻ ክትወልድ እያ ስሙ እውን አማኑኤል ክትሰምያ እያ ቃለ ሕይወት የስማዓልና ሃብትና ሙሉ ማቴዎስ ምዕራፍ 1 ካብ 18 ክሳብ 25 ልደት ኢየሱስ ክርስቶስ ከምዚ እዩ ኣዲኡ ማርያም ዮሴፍ ተሓፅያ ከላ ከይተራኸቡ ብመንፈስ ቅዱስ ጠኒሳ ተረኽበት ዮሴፍ ሕፅያ ጻድቕ ሰብኣይ ነበረ እሞ ብሕቡእ ሓድጋ ሓሰበ እምበር ከጋልፅ ኣይፈተወን ንሱ እዚ ክሓስብ ከሎ እኖ መልኣኽ እግዚአብሔር ብሕልሚ ተራእዮ ከምዚ ኢሉ ዮሴፍ ወዲ ዳዊት እቲ ህፃንቲ ናይ ህፅኢትኻ ማርያም ጠኒሳቶ ዘላ ካብ መንፈስ ቅዱስ እዩ እሞ ንምውሳዳ ኣይትፍራሕ ወዲ ክትወልድ እያ ንሱ ከዓ ንህዝቡ ካብ ሓጢኣቶም ከድሕኖም እዩ እሞ ስሙ ኢየሱስ ክሰምዮ ኢኻ እዚ ኩሉ እቲ እግዚኣብሔር ብነቢይ እተዛረበ ክፍፀም ኮነ ከም ዝብል እንሆ ድንግል ክጠንስ ወዲ እውን ክትወልድ እያ ስሙ ከዓ አማኑኤል ክብልዎ እዮም ትርጉሙ ኣምላኽ ምሳና እዩ ዮሴፍ ካብ ድቃሱ ተንሲኡ መልኣኽ እግዚአብሔር ከም ዝኣዘዞ ገበረ ንማርያም ህፅኢት ወሰዳ ድኽሪ ወዳ ክሳብ እትወልድ ከዓ ኣይፈለጣን ስሙ ድማ ኢየሱስ ሰመዮ ኣላት ምስጋና ይኹን አሜን አሜን ቃለ ሕይወት የስማዓልና ኣብ ምዕራፍ 16 ኣዴና መምህር ሳራ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2:42 ኣቦና ብመልአከ ሰላም ወንጌል ዮሐንስ 10:30 ሃብትና ረዘነት ወንጌል ዮሐንስ 14:23 ቁጥሪ 26 እቲ ዘለዓለም ጥንቲ ዘይብሉ ልዕሊ ኩሉ መዓርግ ልዕሊ ኩሎም ፍጡራን እውን ልዑል ዝኾነ ብተዋህዶ ስጋና ብምልባሱ ዘመን ተቆፅረሉ ብዘይ ምልዋጥ ወይ ምድብላቕ ብሓቂ ሰብ ኮነ ካብ ህላዊ መለኮት ድማ ኣይጎደለን ነቶም ብሰለስትነቱ እናኣምን ብመለኮታዊ ግብሩ ብርሃን ገበረና ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ኣዴና መምህር ሳራ ኣቦይ መርጌታ 22 ዲኹም ኢልኩምኒ 2:42 ኦኬ ሃንሳብ ረኺብ ሉቃስ 2:42 ኦኬ ንሱ ወዲ 12 ዓመት ምስ ኮነ ከዓብ ከምቲ ሰርዓት በዓል ናብ ኢየሩሳሌም ደየቡ እተን መዓልትታት ኣኺሎም ክምለሱ ከለዉ ከዓ ኢየሱስ ጌታ ቆልዓ ኢየሱስ እቲ ቆልዓ ኣብ ኢየሩሳሌም ተረፈ ዮሴፍን ኣዲኡን ግና እዚ ኣይፈለጡ ክቅፅል ዶ ቃለ ሕይወት የስማዓልና ከኣኽለና ይሁን هراي قال هو تسمع لنا أبونا عبد الملك السلام ወንጌል ዮሐንስ ምዕራፍ 10 ቁፅሪ 30 ኣነን ኣቦን ሓደ ኢና قال هو تسمع لنا حبتنا رزنت ወንጌል ዮሐንስ ምዕራፍ 14 ቁፅሪ 23 ኢየሱስ ከዓ መለሰሉ ዘፍቅረኒ እንተሎ ቃል ይሕሉ እዩ ኣቦይ ድማ የፍቅሮ ናብኡ እውን ንመፅእ ኣብኡ ከዓ ማሕደር ክንገብር ኢና ቃለ ሕይወት የስማዕ ለና ስለዚ እዚ ኣርእስትና ምስጢረ ስላሴ እዩ ምስጢረ ስላሴ ማለት ከዓ ናይ እግዚአብሔር ሓድነትን ሰለስትነትን ናይ እግዚአብሔር ወልድ ፍጹም ኣምላኽነትን ፍጹም ተሰጋውነትን ፍጹም መድሓንነትን ስለዚ ኣብ ወንጌል ሉቃስ 24 ኣብታ መምህር ሳራ ዘንበባ ቁፅሪ 42 ኢየሱስ ሕፃን
إلو عم قد ترى فيلو ددهري السعبة يوحنس 10:30 أنا نابون حدينا لذي أنا نابون حدينا هم كله ناي إجزابير حدنتن سلستنتن ناي إجزابير ولد فسم أملاخنتن يسوس حسان قبل كل خاب زعبا تسقاونتو مهنياتو اتي نزل عالم انت زي بلو لعلو كله معارك لعلو كلهم فطران لعل زخانه بتواهدو سغانا بملباسو زمن تقصرلو سلغالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን አብ ቁጥሪ 7 ሀብትና ህይወት ወንጌል ዮሐንስ 15 ቁጥሪ 16 ሀብትና ሙሉ ወንጌል ዮሐንስ 17 ካብ 1 ክሳብ 9 መምህር ሳራ ወንጌል ዮሐንስ 10:11 ሀብትና ህይወት እንደገና ቀዳማይ ቆሮንቶስ 4 ካብ 3 ክሳብ 7 አቦና በመልአከ ሰላም ሆሴ 14 ቁጥሪ 9 ንባብ ናይ ቁጥሪ 7 ጸጋ አምላኽ ካብ ዝሓደሮም መምህራን እዚ ሕቡእ ትምህርቲ እዚ ተማሃርና ነዚ ጸጋ እዚ አውሮሱና እዚ ትምህርቲ እዚ ንዘይ አምኑ ስውር እዩ ነቶም ዝአምኑ ከዓ ጉሁድ እዩ ጻድቃን ይፈልጥዎ ሓጥኣን ግና አይፈልጥዎን እዮም ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ረብ ወይ መርጌታ ወንጌል ዮሐንስ ቁጥሪ 10 ምዕራፍ 10 ቁጥሪ 15 ልኩምና ነርኩም هو هيوتها 16 عمل جمرتها ساري أنا ناتي مثلا نهيبكم من 15 ولا قتل هيوتها اوكي هيوتا سوري no problem يوحنس معرف 15 أنا فارقكم حارقكم انبر نسخاتكم أحارقكم منن كتكحدو فريخ فريون فريخون ناباري كخون نبو بسمي دلأكم زبالة منتي خيبكم نزي مدكم ننحد حدكم كتفعروا إزيكم علىهم عليه وتسمع لنا الرأي حبتنا ملو أنا مثلا نزل يوحنس معرف 19 كاب حدا خسات الشعته يسوس زي تزاربو عنتو نفس ما يقحب بيلو بلا ما أبو حجي إتاقزي بطيحة نظام زحب كايو كلاتهم نايزة لعالم هيوت من هوا مسي نودخا قبل على السقا زبالة ملكي هيبكايو إيخامو نصهم أنت كخبركس نودخا خبره أملا حق نسخة بينخا مخان كان نتز لأكايو يسوس كريستوس كفلت ونايز العالم هيوت زيايا أنا تزقبره ذهب كان نقبره فتسيمة ذهب كان قبره فتسيمة زامدري أخبر كوخا أبزا مدرا أخبر كوخا وبوي حجي دما بتعلم أي تفترة عالم كي تفترة أباخا زنبرني خبري أباخا أخبرني نظام كاب عالم ذهب كان السبات سمكا قلت كلهم ناتكا نبرو نعاي يبكان الكون حالو اتي ذهب كان نزبل كله كابا مخانو حج فلتو اتي ذهب كان قال هابكو ساتهم تقبلوه أنا خبخا خمس وصاخد ما بحق فلتو نسخا خمس كانون أمانو أنا منتهم لمن الله ناتكا يمو انتظام ذهب كان نمبر انت عالمسي أي لمننيه لا أنا آمين
يسمع لنا ممهر سارة نباخن حجي هرا ወንጌል ዮሐንስ ምዕራፍ 20 ቁጥሪ 21 ሽኡ ኢየሱስ ከም ብሃዲሽ ሰላም ንኣኻትኩም ይኹን ከምቲ ኣቦ ንዓይ ዝለኣኸኒ ኣነ እውን ከምኡ እልእኸኩም ኣለኹ በልዎም آمين قال هيوت يسمع لنا قال هيوت يسمع لنا هيوت حبنا كلاي كورنثوس هو كلاي كورنثوس معرف 4 كاب 3 سقع شوعتي اوكي እቲ ወንጌልና ስውር እንተኾነ ከዓ ኣብቶም ዝፈልጡ እዩ እተሰወረ እቲ ብርሃን ኣብቶም ዝፈልጡ እዩ ኣብቶም ዝጠፍኡ ይቕሬታ ኣብቶም ዝጠፍኡ ቴንኪዩ ኣቦና እዩ ተሰወረ እቲ ብርሃን ወንጌል ናይ ክብሪ ክርስቶስ ንሱ ከዓ ምስሊ ኣምላኽ ምእንቲ ከይበርሃሎምሲ ኣምላኽ እዚ ዓለም እዚኣ ንሓሳብ እቶም ዘይኣምኑ ኣፃዕሮ ድዩ ኣዕሮ ፅቡቅ ኣለኸ ማለት ክርስቶስ ኢየሱስ ከም ጎይታ ንርእስና ግን ከም ምእንቲ ኢየሱስ ከም ጉዝኣትኩም ጌርና እምበር ንርእስና ኣይኮንናን እንሰብኽ ዘሎና እቲ ካብ ፀልማት ሲ ብርሃን ይብራህ ዝበለ ኣምላኽ እዩ እሞ ንብርሃን ፍልጠት ናይ ኣምላኽ ክብሪ ብገጽ ኢየሱስ ክርስቶስ ኣብ ልብና ኣብርህዎ ግናኸ እቲ ማእለያ ዘይብሉ ሓይሊ ካብ ኣምላኽ እምበር ካባና ምእንቲ ከይከውን እዚ መዝገብ እዚ ኣብ ኣቅሓ መሬት እዩ ዘለና ኣሜን ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ኣሜን ኣቦና ብመልአከ ሰላም ትንቢት ሆሴዕ ምዕራፍ 14 ቁፅሪ 9 መገዲ እግዚአብሔር ቅኑዕ እዩ ጻድቃን ይመላለስሉ መፍረስቲ ግና ኣብኡ ይወድቁ እዮም እሞ ነዚ ዘሳውዕሎ ኣየናይ ጥበበኛ እዩ ዝፈልጠኸ ኣየናይ ለባም እዩ ቃለ ህይወት ይስማዓልና ኣብ ቁፅሪ 18 መወዳእታ ናይት ምዕራፍ ምስ በፃሕና ሓብትና ረዘነት ቀዳማይ ቆሮንቶስ 12 ካብ 20 ክሳብ 30 ሓብትና ሙሉእ ሮሜ 8 ካብ 29 ክሳብ 30 መምህር ሳራ ዕብራውያን 10 ቁፅሪ 20 ክሳብ 23 ንባብ ቁፅሪ 8 ንሕናስ ነዚ ተማሂርናዮ ኢና ብዓቕምና ድማ ብመጠን እቲ ዝተፀዋዕናሉ ንካህናት ዝግባእ ምስጢር ገሊጹልና እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 12 ካብ 20 እስካብ 30 ሕጂ ግና ኣካላት ብዙሕ ስጋ ግና ሓደ እዩ ዓይኒ ንኢድ ኣይክሕዶን ኣይደልየኩን ክትብላ ኣይትኽእልን ኣይከኣላን እዩ ወይስ ርእሲ ድማ ንእጋር ኣይደልየኩምን ክትብሎም ኣይከኣላን እዩ እቶም ድኹማት ዝመሰሉ ኣካላት ስጋ እባ ግዳ እዮም ኣዝዮም ዝደልዩ ነቲ ኣብ ስጋ ዘሎ ሕሱር ዝመስለና ከዓ ብዝበዝሕ ክብሪ ንኸድኖ ንሕፍረትና እውን ኣዝና ብክብሪ ንኽውሎ እቲ ክቡር ኣካላትና ግና እዚ ኣየድልዮን እዩ ግናኸ እቲ ኣካላት ነንሕድሕድ ሓደ ሓልዮ ክህልዎ እምበር ኣብቲ ስጋ ምፍልላይ ምእንቲ ከይከውንሲ ኣምላኽ ነቲ ክብሪ ዝጎደሎ ኣካል ዝበዝሕ ክብሪ እናሃበ ነቲ ስጋ ኣጋጠሞ ሓደ ኣካል እንተሎ እንተ ተሳቀየ ኩላ ኣካላት ይሳቀ ሓደ ኣካል እንተ ኸበረ ከዓ ኩላ ኣካላት ሓቢሩ እዩ ዝሕጎስ እምበኣርከ ንስኻትኩም ስጋ ክርስቶስ ኢኹም ነፍሲ ወከፍኩም ከዓ ብክፍሉ ኣካላት ኢኹም ኣምላኽ ድማ ኣብ ማሕበር ቅድም ሃዋርያት ካልኣይ ነቢያት ሳልሳይ መምህራን ድሓር ገበርቲ ሓይልታት ሓደ ውህበት
ምፍዋስ ምርዳእ ድኹማት ምምራሕ በበይኑ ቋንቋታት ሰርዐ ኩላቶም ሐዋርያ እዮም ኩላቶም ዶ ነቢያት እዮም ኩላቶም ዶ መምህራን እዮም ኩላቶም ዶ ገበርቲ ተአምራት እዮም ኩላቶም ዶ ውህበት ምፍዋስ ኣለዎም ኩላቶም ዶ ቋንቋታት ይዛረቡ እዮም ኩላቶም ዶ ይትርጉሙ እዮም ክብርን ቃላት ቃለ ሕይወት ይስማዓልና ዕብራውያን ቁጥሪ 10 ምዕራፍ 10 ካብ ሚያላ መምህር ኦኬ ሶሪ ይዋኻለሁ ሮሜ ምዕራፍ 8 29-30 እቶም ቀደም ዝፈልጦም ንሱ ንብዙሓት ኣሕዋትሲ በኹሮም ምእንቲ ክኸውን ንምስሊ ወዱ ክመስሉ ቀደም መደቦም ነቶም ቀደም ዝመደቦም ንኣታቶም ከዓ ፀውዖም ነቶም ዝፀውዖም ንኣታቶም ድማ ኣጽድቖም ነቶም ዘጽድቖም ንኣታቶም እውን ኣኽበሮም ናባኽን መምህር ፀርሕ هراي سوري أبي مريجيتا إبراويان مقراف 10 كاب قدر إسران هادن كساب إسران سلستن عبيت أملاكون كاب عسرة ممري أو كاب إسران هراي بحنساب الله 10 ران وسلزي أهواتي بيت مقارجة مالت بسقاؤز قدسلنا حدشن هياون مقدي بدم يسوس ناب مقدس من مقتاو تبعات كاب زهلونا عبيت أملاكون أبي كهن كاب زهلونا لبنا كاب كفو هلينا تنزيقو سقاناون بصوري ما يتحدثو مولو بتردعنايو أمنات بقنو مسؤول بستردعنايو أمنات بقنو لبي نقرب اتي تسفى ذهبنا أمون يمو نتا أمنتو تسفانا بزي من نقناق نصنعيا آمين قال هوت يسمع لنا عبد معرف 10 حدا كفلي حدا قصر حدا نخيد لنا أزي ناي دحري حواري قدس بيتروس إك حواريات استشمة أغناطيوس تبهلا أغناطيوس متولى أمبسا يزبلو استنتنو أيو أبتقص حدا حبتنا مأزا قدسان وانجيل ماتيوس 18 قصر 2 كابتا حلقة حواريات زخونة قدس بيتروس سالساي زتشومة ناي أنصوكيا لكا باسات أغناطيوس سماعيت عمل أختو كمزي بلين مأزا قدسان نباخي الراب ونايا ميمسيهم كخفتا وانجيل ماتيوس 18 وطيطاني حيخويني ساب لعلسي أجي أكيمو الرأي وانجيل ماتيوس 18 كلتن حمشتن ده كاب كل تغصب حمشة كلتن حمشتن حراشي نسو دما قلعات أوعيو أما أكلكم دو بلو دو أبلو بلغا انت زي تمالسكم كم قلعاون انت زي كونكم نام منقس السماوات كنتو كم زي تأتو بحق بلكم الله اتو خمزي قلعا زي رأسو زتحت نسو إيو أب منقس السماوات زبلد نخمزي زبالة قلعا بسمي زقبل نعاي يقبل كبرنا أم لحكمة آمين نزات قصديها أمس يوم زلوا ممهرانا بوتات أتي أمنقس السماوات من عبي إلهم أبوتات نهاريات مستخارا خرو تقول عزم قدوس أغناطيوس قدوس أغناطيوس كم زغون أي تاريخ بيت خريستيان أبوتات زقلسو سلازي قدوس أغناطيوس متولى أنبسا يزبل بسماعتنت أب أدبابات روما سبب سلطانن جزاء تعلمن مسحقي
نخون بنابست تبلعو بسماعة النت زحلفة إيو نابت سماعة النت ناببا نابستي كدالو وخلو بزحات سعبتو كبخي خلو عاتبكيو لومي سقاي كم دخعي دمي كم فلفال ما يكوينو نبت خريستيان كتتعان كلام معنيو إيلو بتبعات نتوم سعبو تبعات حيبو بنابست تبلعو اتي ناي قدس بيتروس بيت خريستيان ابروما تدوكين وزلو عبي بيت خريستيان مقابر ناي قدس اغناطيوس سماعتيو مالتي هراي بركتهم مسكولها نايخون اب قصري كلتا نسجر لنا ابونا بملاك سلام مزمور داويد 103 قصري 19 حساب 22 حبتنا رزنت تنبيت إسياس شديش كاب حدك ساب 4 قصر خلتا نقول فترات زفتر اكزابيهريو كل معارقين شمتن زهب هلاو يقو بسلسة أكلات بفصم ملك عن قصن عبزفان كبرو تقميتو نقول زقز إيوي مزمر داويت مزمر 103 كاب قصري 19 كساب 22 እግዚአብሔር ንዝፋኑ ኣብ ሰማይ ኣቆመ መንግስቱ እውን ኣብ ልዕሊ ኩሉ ትገዝእ ኣላ ኣቱም መላእኽቱ ንድምፂ ቃሉ ትእዘዙ ንቃሉ ትፍጽሙ ሓያላትን ስልጥናትን ንእግዚአብሔር ባርኽዎ ኣቱም ሰራዊቱ ኩልኩም ኣቱም ንፍቃዱ ትፍጽምዎ ኣገልገልቱ ንእግዚአብሔር ባርኽዎ ኩሉ ግብሩታቱ ኣብ ኩሉ ስፍራ ግዝኣቱ ንእግዚአብሔር ባርኹ ነፍሰ ንእግዚአብሔር ባርኺ آمين آمين ትንቢት ኢሳያስ ምዕራፍ 6 ካብ ቁጥሪ 1 እስካብ 4 በታ ንጉስ ኡዝያ ዝሞተላ ዓመት ኣነ እግዚአብሔር ኣብ በሪኽን ልዕልን ዝበለ ዙፋን ተቐሚጡ ከሎ ረኣኽዎ ዘፈራት ልብሱ ከዓ ነቲ መቕደስ መሊእዎ ነበረ ኣብ ልዕሊኡ ድማ ሱራፊኤል ቆይሞም ነበሩ ነፍስ ወከፎም 6 ክንፊ ኣለዎም በቲ ክልተ ንገጽ ይኸድኖ በቲ ክልተ ድማ ንእጋሩ ይኸድኖ በቲ ክልተ እውን ይነፍር ነበረ እቲ ሓደ ከዓ ቅዱስ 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 እዩ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ኩላ ምድሪ ብክብሩ መሊኣ ኣላ ኢሉ ኣድሃየ ብድምፂ እቶም ዘድሃዩ እቲ መሰረት ልዳውቲ አንቀጥቀጠ እታ ቤት እውን ትኪ መለጥ ክብርን ምስጋናን آمين آمين قال هوت يسمع لنا أب قصر 3 حبتنا مولو تنبيت إسياس 14 ممر سارة لوقاس 1 كاب 26 كساب 39 هراي نباب ناي قصر 3 كابتم 3 أكلات كا أتحدى أكل أما حسن دنجل مريم حدره أبز بزعبا تواهدو ملوكوت النزارة ودما نتأب ولد زلو إنا بزعبا أبن منفس قدسنا يكونان كمين نساتهم كتو نسب نموخان أما حسن دنجل حديروم أين بلنينا انتاي دا كابتم 3 أكلات بينو حدا ولد ترايو زتولد إنا النبل سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን አሜን ኦኬ ኢሳያስ ምዕራፍ 7 ቁጥሪ 14 ስለዚ እግዚአብሔር ባዕሉ ትምህርቲ ክህቦም እዩ እንሆ ድንግል ክትጠንስ ወዲ ከዓ ክትወልድ እያ ስሙ እውን አማኑኤል ክትሰምዕ እያ على هوا ممر سارانا باهن ميتي خنزل لها ربنا يجيها هو مزمور من لوقاس ونجيل مقراف هذا قطر 26 كساب 39
سادسيتي ورهي جبريل ملعك ناب نازريت تبهال عدي جبل قليلا ناب حنت دنقل كاب أملاك تلاخه نسان يوسف دبهال سبعي كاب بيت داويت تحزن إيت يا سم اتا دنقل اتيا كا مريم اتي ملعك ناب آتيو اتي أتي ملأتي تسقى እግዚአብሔር مساخي إمو بحي بركي كاب أنست برختي أخي بلا نسا مسرعيتو بات زربؤو سنبدت إذا كم زبالة سلام تاس انتاي هون يخون إلاون حاسبت اتملاخ كأبلا مريم أبقدم أملاح تسقى رخيفكي إخمو أي تفرحي إنهو كتنسي ودون كتولدي سمو خا يسوس كتسميو إخي نسو أبي خون ودل أولون كبهال إيو እግዚአብሔር أملاح دما زفان أبو كهب داويت كهبو إيو نسو أبيت يعقوب نزل علم كنقس إيو منقستو خا مودعتها يبلو مريم دمان اتملأخ زيخة سبعي كيف لتكس كميلو خون إيو بلتو اتملأخ كعمليسو منفس قدس كوردكي هيدا اللي كتللكيو سلازي كا اتزولد قدس ود أملاك كبهاليو إنه إلسابيت أتازمدكي እኳን አምላክ ዝሰአኖ ነገር ስለዘይልቦ ኣብ እርግናዓ ወዲ ጠኒሳ ኣላ ነታ መካነ ትበሃል እዚ ወርሒ እዚ ሳድሳይ እዩ በላ ማርያም ከዓ እኔኹ ኣነ ባርያ እግዚአብሔር ከምቲ ዘረባኻ ይኹነለይ በለት እቲ መልአክ ድማ ካብኣ ሓለፈ ቁጥር 39 በቲ ቀነ እቲ ማርያም ተንስአት ተቀላጢፋ ድማ ንዝባን ይሁዳ ናብ ሓንቲ ዓዲ ደየበት አሜን ቃለ ህይወት ይስማዓልና አሜን ኣብ ቁጥሪ 24 ሓብትና ህይወት ትንቢት ኢሳያስ 53 ካብ 1 ክሳብ 11 ማዕዛ ቅዱሳን ወንጌል ዮሐንስ 19 ካብ 16 ክሳብ 42 አቦና በመላከ ሰላም ወንጌል ዮሐንስ 10 ካብ 6 ክሳብ 23 ሓብትና ረዘነት ቀዳማይ ጴጥሮስ 2 ካብ 24 ክሳብ 25 هراي نباب ناي ቁጥር 4 ንሱ ድማ ኣብ ዕፀ መስቀል ዝተሰቕለ ኃጢአት ዝድምስስ እዩ ንሱ ኣብ መቃብር ከሎ ንሙታን ዘተንስእ እዩ ንሱ ካብ መቃብር ወፃኢ እዩ መግነዝውን ኣብ ውሽጢ መቃብር ሓደገ ንሱ ማዕጾ ተዓጺ ከሎ ናብ ደቀ መዛሙርቱ ኣተወ ሰላም ንዓኻትኩም ይኹን ከዓ በሎም ስለ ቃላቱ እግዚአብሔር ተመስገነ ይሁን ከኣኒ ኢሳያስ 53 ካብ 1 እስካብ 11 ነዚ ምስክርና መን ኣመኖ ቅልጽም እግዚአብሔር ንመን ተጋሃደሉ ኣብ ቅድሚኡ ከም ጨናፍር ከምቲ ካብ ንቁጽ ምድሪ ዝወፅእ ስሩን ጨብጨበ መልክዕን ውቃበን ኣይነበሮን ምስ ረአናዮ ዘብህገና ትርኢት ኣይነበሮን ንዑቕን ብሰብ ድርቡይን እዩ በዓል ስቃይ ብሕማም ሉዲ ከምቲ ኣብ ቅድሚኡ ገጾም ዝጎልበብሉ ሰብ እተዋረደ እዩ ንሕና እውን ገለ እኳ ኣይቆፀርናዮን ብሓቂ ንሱ ንሕማምና ጾሮ ንስቃይና ከዓ ኣብ ነፍሱ ጸዓኖ ንሕና ግና ከም እተወቕዐን እግዚአብሔር ከም እተቀዝፈን ከም እተዋረደን ጌርና ኣይቆፀርናዮን ንሱ ግና ብሰሪ ገበና ቆስለ በስሪ ኣበሳና ድማ ተኸትከተ ንሕና ሰላም ምእንቲ ክንረክብ መቕፃዕቲ ናብኡ ወረደ ንሕና እውን ብስምብራቱ ሓወና ኩላትና ከም ኣባጊዕ ተባረርና ነፍሲ ወከፍ ናብ መንገዱ ዘበለ እግዚአብሔር ከዓ ኣበሳ ኩላትና ኣብኡ ኣውደቆ መከራ ፀገበ ርእሱ ኣዋረደ ኣፉ እውን
كفتن كمتي ناب محردي زخب كب جنشل كمتا أبقدمي مكازتا سق اتبل بقع أف أي كفتن كاب تقعتن فردن توسدي كاب مدرن حيوان كم التقرصي كابتم ولدو من حاسبو بمخنيات جبن هزبي تقزفه إكي زي جبري حاسوت كأب أفو زي ترخبي خنسو مقابرو مسرسي أن جبرو بموت جن مس هبتم كونه إزجابير جن بمكرة كحمششو فتوى نفسه نمس وقتي حتى مس وفيع زرقي خرقي معرتتاتو خنو وحيو فقاد إزجابير كأ أب إيد كسلت إيو ساما نفسي خرقي خصاقمون إيو اتتصادق باريا بفلطاتو نبزحت كتصدق أبسኦም دما بعلو كتصور إيو آمين لقالات እግዚአብሔር ተመስገነ ይሁን ቃለ ሕይወት ይስማዓልና راي ማእዛ ቅዱሳን الرأي الشيء آمين أوكي وإنجيل يوحنس 19 كاب 16 سقع 42 شعو خسقلو أحليفو هابهم تقبلهم دما وسدوو مسكالو صيرو خا قرنقرا رأسي ناب اتبهال سفرة بإبرايتست دما غلغلتا اتبهال وصه أبا سقلو كلته خالقود دما مسؤ حدا بزي حدا بتي ኢየሱስ ኣብ ማእከሎም ጲላጦስ ድማ ጽሕፈት ጽሒፉ ኣብቲ መስቀል ኣንበሮ እቲ ጽሕፈት ከዓ ኢየሱስ ናዝራዊ ንጉስ ኣይሁድ ዝብል እዩ እታ ኢየሱስ እተሰቀለላ ስፍራ ጥቓ እታ ከተማ ስለ ዝነበረት ነዚ ጽሑፍ እዚ ብዙሓት ካብ ኣይሁድ ኣንበብዎ እቲ ጽሕፈት ከዓ ብቋንቋ ዕብራይጢስ ሮማን ጽርአን እዩ ስለዚ እቶም ሊቃውንቲ ካህናት ኣይሁድ ንጲላጦስ ንሱ ባዕሉ ኣነ ንጉስ ኣይሁድ እየ ከም ዝበለ ደኣ እምበር ንጉስ ኣይሁድ እዩ ኢልካስ ኣይትጽሓፍ በልዎ ጲላጦስ ዝጽሓፍክዎ ጽሒፈ ኣለኹ መለሰ እቶም ዓቀይቲ ግና ንኢየሱስ ምስ ሰቐልዎ ክዳውንቱ ኣልዒሎም ኣብ 4 ምስ መቐልዎ ነንሕድሕድ ዓቀይቲ ግዲኡ ነቲ ቀምሽውን ከምኡ እቲ ቀምሹ ግና ካብ ላዕሊ ክሳዕ ታሕቲ ኩልንትንኡ ኢሎም ነበሩ እምበር ሰይፍ ኣየንበሩን ንሓድሕዶም ከዓ ንዝበጽሐ ክበጽሖስ ዕጫ ደኣ ነውድቐሉ እምበር ኣይንቕደዶ ተባሃሉ እቲ ክዳውንቱ ንርእሶም ተማቐልዎ ንቐምሽውን ዕጫ ተዋደቕሉ ዝብል ጽሑፍ ምእንቲ ክፍጸም እዮም እቶም ዓቀይቲ እዚ ዝገበሩ ኣብ ጥቓ መስቀል ኢየሱስ ከዓ ኣዲኡን ሓብትንኡን ማርያም ሰበይቲ ቀሎጵያን ማርያም መግደላዊትን ደው ኢለን ነበራ ኢየሱስ ነዲኡን ነቲ ዘፍቅሮ ወዲ መዝሙሩን ኣብ ጥቓ ደው ኢለን ምስ ረኣየ ነዲኡ ኣቲ ሰበይቲ እንሆ ወድኺ በላ ነቲ ወዲ መዝሙሩ ከዓ እንሃ ኣዲኻ በሎ እቲ ወዲ መዝሙር እውን ካብ ሽዑ ጀሚሩ ናብ ቤቱ ወሰዳ ድሕሪዚ ኢየሱስ ኩሉ ከም እተፈጸመ ፈሊጡ እቲ ጽሑፍ ምእንቲ ክፍጸም ጸማእኩ በለ ኣብኡ መጺጽ ዝመልኦ ኣቕሓ ነበረ ሽዑ መጺጽ ዝመልአ ስፈንጋ ኣብ ዘንጊ ስምዕዛ ገይሮም ናብ ኣፉ ኣቕረብሉ ኢየሱስ ከዓ ነቲ መጺጽ ዝመልአ ምስ ጣዓመ ተፈጸመ በለ ርእሱ ኣድነነ ነፍሱ እውን ወጸት ስለዚ ድሮ ሰንበት ነበረ እሞ እታ ሰንበት እቲኣ ክብርቲ በዓል ዓመት ስለ ዝኾነት እቲ ስጋኦም ኣብ መስቀል ምእንቲ ከይሓድር መሓኹልቶም ሰሰቢሮም ከውርድዎም እቶም ኣይሁድ ንጲላጦስ ለመንዎ ሽዑ እቶም ዓቀይቲ መጺኦም መሓኹልቲ እቲ ቀዳማይን ናይቲ ምስኡ ዝተሰቐለ ካልኣይን ሰበሩ ናብ ኢየሱስ ምስ መጹ ግና ሽዑ ከም ዝሞተ ሪኦም መሓኹልቲ ኣይሰበርዎን ሓደ ካብቶም ዓቀይቲ ግና ጎድኑ ብኹናት ወግኦ
ብኡ ከዓ ደምን ማይን ወፀ እቲ ዝረኣየ ከዓ መስከረ ምስክር እውን ሓቂ እዩ ንሱ ከዓ ንስኻትኩም ምእንቲ ክትኣምኑ ሓቂ ከም እተዛረበ ይፈልጥ ኣለኹ እቲ ካብኡ ሓደ ዓጽሚ እኳ ኣይክስበርን እዮም ዝብሉ ጽሑፍ ምእንቲ ክፍጸም እዩ እዚ ዝኾነ ካልእ ጽሑፍን እቶም ዝወግእዎ ክርእይዎ እዮም ይብል እዩ ድሕሪዚ ዮሴፍ በዓል ኣርማጥያስ እቲ ንኣይሁድ ስለ ዝፈርሐ ብሕቡእ ወዲ መዝሙር ኢየሱስ ዝነበረ ንሱ ስጋ ኢየሱስ ክወስድ ንጲላጦስ ለመኖ ጲላጦስ ከዓ ፈቐደሉ ሽዑ ከይዱ ንስጋ ኢየሱስ ወሰዶ እቲ ቅድም ብለይቲ ናብ ኢየሱስ መጺኡ ዝነበረ ኒቆዲሞስ መጸ እሞ ኣስታት 100 ነጥሪ ዝኣክል ከርበን ዓልወን እተሓዞ ኣምጽአ ስጋ 42 ኦኬ ንስጋ ኢየሱስ ወሲዶም ከምቲ ልማዱ ቀብሪ ኣይሁድን ኣጋናዝኦምን ብበፍታ ምስክ ሽቱ ገይሮም ገነዝዎ ኣብታ እተሰቕለላ ስፍራ ድማ ኣታኽልቲ ነበረ ኣብታ ኣታኽልቲ ከዓ እተቐበረሉ ዘይብሉ ሓድሽ መቃብር ጸንሐ እቲ መቃብር ቀረባ ነበረ እሞ ድሮ ሰንበት ስለ ዝነበረ ንኢየሱስ ኣብኡ ኣንበርዎ ክብርን ኣምላኽ ይኹን ሚለበና አሜን ቃል ሕይወት የስማዓልና ወንጌል ዮሐንስ ምዕራፍ 10 ካብ ቁፅሪ 6 ክሳብ 23 ሽዑ ስምዖን ጴጥሮስ ድሕሪኡ መጺኡ ናብቲ መቃብር ኣተወ ነቲ መጋንዝ እውን ተነቢሩ ረኣዮ እቲ ኣብ ርእሱ ዝነበረ መእረምያ ከዓ ንበይኑ ተጠቕሊሉ ነበረ እምበር ምስቲ መጋንዝ ኣይነበረን ሽዑ ትቅድም ናብ መቃብር ዝመፀ ካልእ ወዲ መዝሙር ድማ ኣተወ ነቲ ካብ ምዉታት ክትንስእ ይግባእ እዩ ዝብል ጽሑፍ ክና ኣይስተውዓልዎን ነበሩ እሞ ርእዩ ኣመነ ሽዑ እቶም ደቀ መዛሙርቱ ናብ ቤቶም ተመልሱ ማርያም ግና ኣብቲ ኣፍ መቃብር ደው ኢላ ትበኪ ነበረት እናበኸየት ከዓ ናብቲ መቃብር ድንን ኢላ ኣብቲ ስጋ ኢየሱስ ዝነበሮ ጻዕዳ ክዳውንቲ እተኸድኑ ክልተ መልኣክ ሓደ ብትርኣስ ሓደ ብትርጋጽ ረኣየት ንሳቶም ከዓ እቲ ሰበይቲ እንታይ የብክየክሎ በልዋ ንሳ ንጎይታይ ወሲዶሞ ኣበይ ከም ዘንበርዎ ከዓ ኣይፈልጥን በለቶም እዚ ኢላ ንድሕሪኣ ግልጽ በለት እሞ ንኢየሱስ ደው ኢሉ ረኣየቶ ኢየሱስ ምዃኑ ግና ኣይፈለጠትን ኢየሱስ ከዓ እቲ ሰበይቲ እንታይ የብክየክሎ ንመንሲ ትደልዩ ኣለኺ በላ ንሳ ከዓ ሓላዋ ኣታኽልቲ መሲልዋ ጎይታይ ንስኻ ልዒልካዮ እንተኾንካስ ኣነ ክወስዶ ኣበይ ከም ዘንበርካዮ ንገረኒ በለቶ ኢየሱስ ከዓ ማርያም በላ ንሳ ድማ ግልጽ ኢላ ብዕብራይስጥ ረቡኒ በለቶ ትርጉም መምህረይ ማለት እዩ ኢየሱስ ከዓ ጌና ናብ ኣቦይ ኣይደየብኩን እሞ ኣይተንኪኒ ግናኸ ናብ ኣሕዋተይ ኪድ እሞ ናብ ኣቦይን ኣቦኹምን ናብ ኣምላኸይን ኣምላክኩምን ድይባ ኣለኹ በልዮም በላ ማርያም መግደላዊት ንጎይታ ከም ዝረኣየቶን እዚ እውን ከም ዝበላን ከይዳ ነቶም ደቀ መዛሙርቱ ነገረቶም በታ ቀዳመይቲ መዓልቲ ሰሙን ምድሪ ምስ መሰየ እቶም ደቀ መዛሙርቲ ነቶም ኣይሁድ ስለ ዝፈርህዎም መዓፁ ተሸጊሩ ነበረ እሞ ኢየሱስ ኣብታ ተኣኪቦምላ ዘለዉ መጺኡ ኣብ ማእኸሎም ደው ኢሉ ሰላም ንዓኻትኩም ይኹን በሎም እዚ ምስ በሎም ከዓ ኣእዳውን ጎኑን ኣርኣዮም እቶም ደቀ መዛሙርቲ እውን ንጎይታ ምስ ረኣይዎ ተሓጐሱ ሽዑ ኢየሱስ ከም ብሓዱሽ ሰላም ንዓኻትኩም ይኹን ከምቲ ኣቦ ንዓይ ዝለኣኸኒ ኣነ እውን ከምኡ እልእኸኩም ኣለኹ በሎም እዚ ኢሉ ኡፍ በለሎም እሞ መንፈስ ቅዱስ ተቐበሉ ኃጢአቶም ንዝሓደክምሎም ይሕደገሎም ንዝሓዝክምሎም ከዓ ይተሓዘሎም እዩ በሎም الهوت يسمعنا ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 2 ካብ 24 ስላዕ 25 ንሓጢአት ሞይትናስ ንጽድቂ ምእንቲ ክንነብር ንሱ ባዕሉ ሓጢአትና ኣብ ስጉሩ ኣብ ዕንጨቲ ጸሮ ብቁስሉ ኢኹም ዝሓወኹም ከም እተባረራ ኣባጊዕ ነርኩም ኢኹም እሞ ሕጂ ገና ናብቲ ጓሳኹም ሓለዋ ነፍስኹምን ተመሊስኩም ኣለኹም ኣሜን አሜን ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ቁጽሪ 5
حابتنا مولو زفترت 18 كاب حدق 17 ممهر سارة قدامي ساميل 2 قزر 2 حابتنا هيوت مزمور داويد 27 قزر 8 خساب 9 معزا قدسان مزمور داويد 33 كاب 5 خساب 6 أبونا بملاك السلام وانجيل يوحنس حادة كاب حادة خساب 3 حابتنا رزنت وانجيل يوحنس 14 كاب 8 خساب 11 الرئيس لغالات وكزابير زتمسجن يهون نبابنا يكسر حمشته أبو ولدن أمنفس قدسن ولدون أبابون أمنفس قدسن منفس قدسون أبابون أب ولدن هلوي كم زخوننا أمن إذا سلستنا تزيا بزي ملواتن بزي من فللاين أب سلست أكال حدا ملوكت معره إياه زفترت معرف 18 خاب حدا 17 مسو بدحري معلتي أب أفدق تدوم كان تقميت خلو بما እግዚአብሔር دواتات ممري تقلزلو انتو خاق أحبل انه دما 3 سبعي أب قدمي ودوي لهم رأي بس رأيهم دما خاب أفدق تدوم كان قبولهم قوي نمدرخا سجده بلا دما قويتاي أقرمخا مقصن تدارخي بس بجخا نباريخا تحلفني ناقالكم كتحتصرو حدث ماي كوتا يمتسألكم أب تحتي زاوم دما عرفو بباريخم قبلكم كاب التحالفس لبخم كدقفو قراس نقيرا خمسألكم دحرتي تحالفو ولا كمتي زبل كايوخم وقبار دما ولوا أبراهام قلتفو نبسارا نبدوكان آتيو قلتف كسلست مسفر دوخم حارج أقمتيخي كجاج سنكتي بله أبراهام دما نابا أحاو قويو لملم صبو بتاي وسيدو نتجزو حابو نسخة عقدارو تقلطفه رقات رقون سالتان اتي زدالو بتاين غيرو دما أقرب لهم وسو دما أب تحت إتاؤم أب طوؤم دويلو نبره نساتهم كعبلو نساتهم دما سبيت خاسارة خيابيلا بلو نسخة أبدو كان نهابله شعو نسو نعمتا 5 قنيات زرقص كمسل كم لسكا إيه سبيت خاسارة دمانها شعو ودي كلوا إيو بله صراحة أف تبدحريو زلو دونكان كلا السمعت العادات والمسكنة آمين أي ممهر سارة الرب ومرقيتا ما قدامي سامويل مقراف 2 قصر 2 بجكها كال إلبون مو كم እግዚአብሔር ዘበለ ቅዱስ يلبون كم أملاخنا زبالة كوهي كآية البون آمين حكي قال هيوت يسمع لنا هيوت حبتنا مزمور داويد معرف 27 قزر 8 9 لبي أب كنداخا خوينو نغصي دليو يبلني الله أوز غابير نغصكا دليو انخو غصكا ايتحب علي نباريخا بقطعة ايتدربيو نسخا رديتي إخا أمو أو أملاخ دحنتي أيتتنطنني أيتحدقني آمين
معزة قدسان نباخي حراي እሺ መዝሙር ዳዊት 3 ካብ 5 33 መዝሙር ዳዊት 33 እያ ሶሪ حراي ካብ 5-6 مش እሺ حراي መዝሙር ዳዊት 33 5-6 ጽድቅን ፍርድን ይፈቱ ምድሪ ብሳህሊ እግዚአብሔር መልያያ ሰማያት በቃል እግዚአብሔር ብዘሎ ሰራዊቶሙን ብስትንፋስ አፍ ተገበሩ آمين قال هيوت يسمع لنا አሜን ወንጌል ዮሐንስ ምዕራፍ 1 ካብ ቁጥር 1 ካብ 3 ቃል በመጀመርታ ነበረ እቲ ቃል ድማ ኣብ ኣምላኽ ነበረ እቲ ቃል እውን ኣምላኽ ነበረ ስብ መጀመርታ ኣብ ኣምላኽ ነበረ ብኡ ኩሉ ኮነ ካብቲ ዝኾነ ዘበለ ድማ ብዘይብኡ ዝኾነ የልቦን قال هيوت يسمع لنا ወንጌል ዮሐንስ ምዕራፍ 14 ካብ 8 እስከ 11 ፊልጶስ ኣነ ደቦና أنا سبق الله نو እሺ ሓራይ ፊልጶስ ከዓ ጎይታይ ነቦ ኣርኤና እሞ ይኣኽለና ብሎ ኢየሱስ ብሎ ፊልጶስ እዚ ክንዲዚ ዝኣክል ዘመን ምሳኻትኩም ክነብር ከለኹስ ኣይትፈልጥኑን ዲኻ እቲ ንኣይ ዝረኣየ ነቦ ረኣየ ከመይ ኢልካ ኸ ነቦ ኣርኤና ትብል ኣለኻ ኣነ ኣብ ኣቦ ከም ዘለኹ ኣቦይ እውን ኣባይ ከም ዘሎ ዶ ኣይትፈልጥን ኢኻ እቲ ኣባይ ዘሎ ኣቦ ባዕሉ እዩ ግብርታቱ ዝገብር ዘሎ እምበር እዚ ንኣኻትኩም ዝነግረኩም ዘለኹ ዘረባስ ካብ ርእሰይ ኣይኮንኩን ዝዛረቦ ዘለኹ ኣነ ኣብ ኣቦ ምህላወይ ኣቦ እውን ኣባይ ምህላው እመነኒ እንተ ዘይኮነስ ለይቲ ስለቲ ግብርታት እኳ እመኑኒ قال هيوت يسمع لنا سخبركم حزب እግዚአብሔር ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ናይ መዝሙር ጊዜና ኣኺል ኣሎ መዝሙር ሎሚን እግዚአብሔር በመዝሙር ከነመስግኖ ዝገበረልና ውዕለት በመዝሙር ክንገልጽ ንብል ዝተዳለና ዝጥዕመና ዝተዳለወ እንድሕር የለ ብዚኣላ መዝሙር ሕፅር ዝበለ حراي ዝኾነ ምልክት ዝገበረለ የለን ቀጽል ማዕዛ ቅዱሳን حراي ክብርን ኣምላኽ ይኹን ቃለ ህይወት ይስማዓልና አሜን ዘበናለሁ መን አሎ አበይ አሎ መን አሎ አበይ አሎ ይዛረብ እንተሎ ብግርማን በኽብርን ኢየሱስ መስሎ ትብል ወአብን ወልድነት ቅዱስ ሓደ አምላኽ አሜን መን አሎ አበይ አሎ ይዛረብ ተሎ ብግርማን በኽብርን ኢየሱስ መስሎ መን አሎ አበይ አሎ ይዛረብ ተሎ ብግርማን በኽብርን ኢየሱስ መስሎ መን አሎ አበይ አሎ ይዛረብ ተሎ ብግርማን በኽብርን ኢየሱስ መስሎ መን አሎ ክብር ምስጋና አኒ ለይኩና ለህይወት ይስማዕ ለና አሜን መን አሎ አበይ አሎ ይዛረብ እንተሎ በግርማን በኽብርን ንኢየሱስ ዝመስሎ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ብዘለዓለውነት በመጋቢነት በተበጃውነት በፍርዲ በኩሉ በፍቅሪ
ፍሉይ ዝኾነ ባህሪኡ መን ኣሎ ኣበይ ኣሎ ይዛረብ እንተሎ ብግርማን ብክብርን ንኢየሱስ ዝመስሎ እዩ እግዚአብሔር ብነቢያቱ ገይሩ እቲ ኩሉ መጋቢነቱ ገዲፎም ዝባኖም ሂቦም ንድሕሪት ክምለሱ ከለው ኣብ ጣዖት ክሰግዱ ከለው ብዙሕ ግዜ ዝሕቶ ብነቢያቱ ገይሩ ይሓቶም ነይሩ እዩ ኣብ ሓድሽ ክዳን ግን እቲ ርእስቲ በዓል ጎይታ ኢየሱስ ክርስቶስ እዩ ኣምፂዎ ማለት እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሕራይ መዝሙርና ምስ ቃል እግዚአብሔር ነተሓሕዞ መን ኣሎ ኣበይ ኣሎ ይዛረብ እንተሎ ብጎይታን ብግርማን ብክብርን ኢየሱስ ዝመስሎ ክሳብ ዝዳለው ድሓን ትኽብል ኣቦና ኣቦና እግዚአብሔር ይደግፍኩም ራይ መዝሙር 86 ቁጥሪ 8 ወእግዚአብሔር ካብ ኣማልኽቲ ዝመስለካ የልቦን ከም ግብርታትካ እውን ከቶ የልቦን አሜን ብሓቂ ራይ ህይወት ሓብትና ኣነ ካብ ዘላትን ብዚኣ መዝሙር ዳዊት 89 ናይ ቦታናታት ተቀራረበት እያ 89 ካብ 8 እስካብ 13 ምዛ ኩላ ትኸይድ ምዛ ማእዛ ሓፍትና መዝሙር ዝሃበትና እግዚአብሔር ኣምላኽ ሰራዊት ከማኻ ስልጡን መን እዩ ኦጌታ እምነትካ እውን ኣብ ዙርያኻ ኣሎ ትንቢት ባሕሪ ትግዝኦ ማዕበለቱ እንተ ተንስአ ንስኻ ትህድኦ ከም እተወግሕ ጌርካ ንረሃብ ቀጥቂጥካዮ ብሓይሊ ቅልፅምካ ንጸላእትኻ በቲንካዮም ኢኻ ሰማያት ናትካ እዩ ምድራውን ናትካ እያ ንዓለም ምስ ምልኣታ ሰቲርካያ ንሰሜን ደቡብ ንስኻ ፈጠርካዮ ታቦርት ሄርመንን ብስምካ እልል ይብላ ሓያል ቅልፅም ኣሎካ ኢድካ ብርትዕቲ የማነትኻ ልዕልቲ እያ ኣሜን ቃል ህይወት የስማዓልና ብሓቂ ግሩም ድንቂ ዝኾነ ያው ቃሉ እግዚአብሔር ኣምላኽ ሰራዊት ከማኻ ስልጡን መን ኣሎ ኦጎይታይ እምነትካ እውን ኣብ ዙርያኻ ኣሎ ነትዕቢት ባሕሪ ትገዝኦ ማዕበላቱ እንተተንስአ ንስኻ ትህድኦ ከም እተወግአ ጌርካ ንረሃብ ቀጥቂጥካዮ ብሓይሊ ቅልፅምካ ንጸላእትኻ በቲንካዮም ኢኻ ሰማያት ናትካ እዩ ምድሩ ናትካ እያ ንዓለም ምስ ምልኣታ ሰሪትካያ ንሰሜንን ደቡብን ንስኻ ፈጢርካዮ ንታቦርን ኣርሞንየምን ብስምካ ልዕል ይብሉ ሓያል ቅልፅም ኣሎካ ኢድካ ብርትዕቲ የማነይቲ ኢኻ ልዕልቲ እያ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ብትኽክል ስለዝኻዮም ቅዱሳን ኣቦታትና ኩሉ ኣገልግሎት ቤተክርስትያንና መሰረቱ ቃል እግዚአብሔር እዩ ዝኾነ መዝሙር ዝኾነ ቅዳሴ ዝኾነ ፍትሓት ዝኾነ ጥምቀት ዝኾነ መርዓ ኣብ ኩሉ ዝግበር መሰረቱ ቃል እግዚአብሔር እዩ ከም ዝገሮንካ ኣቦታት ሰሪዖም ኣጽኒሖምልና ኣሰሮ ምጥረል ሕራይ ካልኦት ካብዚ መዝሙርና ከይወፃና መን ኣሎ ይዛረብ እንተሎ ብግርማን ብክብርን ንኢየሱስ ዝመስሎ እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ተመስገነ ይኹን ራይ ኣብዚ ርእስትና ከለና ኣብዚ መዝሙር ኢና ዘለና
أنا بونا سبت زي اللي حنت اللاتني ويس كتصرنا الرأي هو تحت نقصلي أب رأي يوحنس كاني معرف حادي قصر شمنتسي ألفان أوميغان أني لبي زلون زنبرن زمتصن كله زخلن إزقابير أملاغي آمين حق እግዚአብሔር መስገን አትሞዳታ ኻብ ብሉይ ኪዳናት ሒዙ ምስ ሓዲስ ኪዳን ምዃኑ ዓብ ነገሪ ቃለ ሕይወት የስማዓልና ኣብ ትንቢት ኢሳያስ ምዕራፍ 4 ካብ 12 ኣምላኽ እስራኤል መዘና የብሉን ኢሉ ኣርስቲ ሂብዎ ኣሎ ንሰማያት ብኢዱ ዓሚኹ ዝሰፈረ ንሰማያት ከዓ በጻብዑ ዝሰደረ መን እዩ ንሓመድ ምድሪ ኣብ ሚዛን ዝኣከበ ነኽራን ብሚዛን ንኸረቢት ድማ ብነጥሪ ዘምከኸ ዝመዘነኸ መን እዩ ንመንፈስ እግዚአብሔር ዝመርመረ ወይስ መኻሪኡ ኮይኑ ዝመሃሮ ኸመን እዩ ምስ መን ተማኸረ ኣእምሮ ዝሃቦ ትቑኑዕ መገዲ ከዓ ዝመሃሮ ፍልጠት ዘፍለጦ መገዲ ምስትውዓል ድማ ዘርአዮ ኸመን እዩ እንሆ ኣህዛብ ከም ሓንቲ ነጥቢ ኣብ ዕትሮ ከም ሓንቲ በሰራ ሚዛን ይቁፀሩ እንሆ ደሴታት ከም ተጓጓየ ልዕል ሊባኖስ ንምንዳድ ኣይኣክልን እንስስኡ ንመስዋዕቲ ምሕራር ኣይኣክልን ኩሎም ኣህዛብ ኣብ ቅድሚኡ ከም ሓደ ግዛዕ ኣይረኣዩን ሓንቲ ከም ዘየልቦ ከም ከንትነት ገይሩ ይቆጥሮም እምበኣርሲ ንኣምላኽ ምስ መን ተመሳሰልዎ ምሰየናይ መልክዕ ከተመዓራርይዎ ኢኹም ገባር ምስሊ ፍስ ገይሩ ጣዖት ይገብር ኣምካኺ ድማ ብወርቂ ይልብጦ ብሰንሰለት ብሩር ከዓ ይስልሞ እቲ ክሳዕ ክንዲ ዝኽስውእ ዓቕሚ ዘይብሉ ድኻስ ዘይቁንቁን ዕንጨቲ ይሓሪ ዘይነቃነቕ ምስሊ ዝገብረሉ ከኣሊ ድማ ይደሊ ኣእምሮ የብልኩምን እኳ ዶ ኣይትሰምዑን ኢኹም ካብ ጥንቲ ዶ እዛ ኣይተዘንተወልኩምን መሰረታት ምድሪ ዝነግርዎ ደኸ ኣየስተውዓልኩምን ኢኹም ንሱ እዩ ኣብ ልዕሊ እታ ኸባብ ምድሪ ዝቕመጥ እቶም ኣብኣ ዝነብሩ ኩሎም ከመንበጣዮም ንሰማያት ከም ጋንፅላ ዘስጥሖ መሕደሪ ኸውን ድማ ከም ድንኳን ዝገብሮ ንሱ እዩ ንመሳፍንቲ ገለ ከም ዘይኮኑ ንፈራዶ ምድሪ ከም ምናምን ዝገብሮም ንሱ እዩ ብዛዕባኡ ሱር ኣብ ምድሪ ምስ ሰደዱ ንሱ ኡይፍ ብሎም እሞ ይነቕፁ ዘራጊቶ ከም ብቕቡቕ ይወስዶም ከም ማዕራሪዮስ ምስ መን ከተመሳሰሉን ኢኹም ይብል እቲ ቅዱስ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ትንቢት ኢሳያስ ምዕራፍ 4 ካብ 12 ክሳብ 25 የንብበ ሕራይ መን ኣሎ ኣበይ ኣሎ ይዛረብ እንተሎ ብግርማን ብክብርን ንኢየሱስ ዝመስሎ እዩ ሕራይ ሓብትና መኣዛ ቅዱሳን ዝማሬ መላእክቲ የስማዓልና እቶም ዝሰማዕናውን ዝማሬ መላእክቲ የስማዓልና ካብ ኣቦና ጀሚርኩም ኩልኩም ካብቲ ዘስተንትንኩሞ ነቲ መዝሙር ምስ ቃል እግዚአብሔር ኣወሃሂድኩም ዘካፈልኩምና ከዓ እግዚአብሔር ዘመን ኣገልግሎትኩም ይባርኽ ሕጂ ናብቲ ሃይማኖት ኣበው ካብ ምዕራፍ 10 ቁፅሪ 15 ክሳብ ምዕራፍ 11 ቁፅሪ 5 ኢና በፂሕና እተን ቀዳሞት ካብ ናይ ቅዱስ ዲዮናስዮስ ብዛዕባ ምስጢረ ስላሴ እቲ ካልኣይ እውን ብዛዕባ ቅዱስ አግናጢዮስ እዙን ኣብ ምስጢረ ስላሴ ኢና ዘለና ምስጢረ ስላሴ ክንብል ከለና ናይ እግዚአብሔር ሓድነትን ሰለስትነትን ናይ እግዚአብሔር ወልድ ፍጹም ኣምላኽነትን ፍጹም ተሰጋውነትን ፍጹም መድኃኒነትን ተሰጋውነት ክንብል ከለና ፍጹም ሰብ ምዃኑ ከማና ፍጹም ሰብ ምዃኑ ብትስብእቱ ነዚኦም ዝገልጹ ዝኻይት መሰረተ እምነትና ማለት ስለዚህ ምናልባት ድሕሪልና ዝኣተና እንተለና ኣብዜና ዘለና ካብዚ ናይ ሎሚ እዛ ኣስተንቲነ እዚ ተረዲኤ ንብሎ እንተሎ
اتجزي ناي قبائي كابتي حلقة هواريات زخونة قدس بيتروس سالساي زتشومة ناي أنصوكيا لكا باسات أغناطيوس سمايت عمل أختو كم زبالي كاب هواريا قدس باولوس سالساي ازي أغناطيوس متو لأنبسا بنابستيو حليفو تقام جمريا خمزرانيو اتقوي تايس كريستوس هواريات من يعبي لهم مستخراخرو ويتا خام مهار خون اما خلهم دو زبلو حسان اذا اغناطيوس متو لانبسا ايو سلقالاتو እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለዚህ ካብ ናይ ቅዱስ ዲዮናስዮስ ይሁን ካብ ምዕራፍ 10 ካብ 11 ወይ ካብቲ ዝሓለፈውን ዝረኣናዮ እዛ አስተንቲነ ንብሎ ወይ ከዓ እዛ አይተረዳና ናይ በረሃልና ንብሎ እንተለና እቲ ግዜ ናይ ጉባኤኑ ጉባኤ ወፍየለሁ አቡና ምርጌታ ቃል ህይወት ስማዓና ድንጉይ ለንዴኮ አትሌትን ካርታ ዝጀመር ኩላ ሰዓት ሰማዕ ህዋሲ ትኽንበብ ዝፀንሐ ኩልኩም ደስተንተንኩ እግዚአብሔር ሲ ካብቲ ክመጾ ንምድሓና ዓላማ ዝገበሮን ኣብ መሬት ምስ መፀውን ኩሉ ትኽፍጸም ዘለዎ ናይ ግድን ክፍጸም ምዃኑ ዋላ እኳ እሳቶም ገለን ተሓሰቡ ወይ ገለን ተደለዩ ብዘይ ግዚኡ ግን ከም ዘይከውን ዋላ ክገብርዎ እንዳደለዩ ከለውስ ዘይከውን ምዃኑ የተረድየ እግዚአብሔር ከዓ ካብቲ ክገብሮ ዘለዎ ዓላምኡ ሒዙ ዝመፀ ከዓ ዋላ ሓደ ከም ዘይሓለፈ ኩሉ ብሰዓቱን ብግዚኡን ከም ዝገበሮ ሕጂ እውን ንሕና ኩሉ እቲ ዝበሎ ብሰዓቱን ብግዚኡን ክኸውን ከም ዘለዎ ሓንቲ ከነቃላጥፋ እንኽእል ብጸሎትን በቲ ናብኡ ንምምላስ ብምምላስና ጥራሕ እግዚአብሔር ከመፀና ዋላ እውን ካብቲ ጽሑፍ እንዲ ብሰዓቱ እዩ ዝመጽእ ዋላ ዝኾነ ይኹን ግን ነቲ ነገራት ብጸሎት ከዓ ከም ዘዝሕለልና እዚኣ ተረዲኤ እጂ ምስቃሉ ይኹን መውት ከሎ ይኹን ምትሓዝ ይኹን ኩሉ ትዝብሎም ነበረሲ ናይ ግድን ክፍጸም ከም ዘለዎ በቃ እዚኣ አስተንቲነ ማለት እዩ ቃል ህይወት ስማዓና አሜን እግዚአብሔር መስገን ዓብ ነገር ይኽስተንቲንኪ እግዚአብሔር ጎይታ ጊዜ እግዚአብሔር አይቀልጥፍ አይዱንኪ በቃ እዚ ብዘይ ምርዳእ ብዙሕ ነገራት ኣብ ህይወትና መደባትና ነቲ እግዚአብሔር ዘዳለዎ ጊዜ ሰዓን ምጽባይ በቲ እግዚአብሔር ዝኸደሉ መገዲ ሰዓን ምጽባይ ብዙሕ ኣብ ህይወትና ነባላሽዎ ነገር ኣሎ እግዚአብሔር ግን አይድንጉ አይቀልጥፍ ስለዚ ኩሉ ጊዜ እንታይና እቲ አውደዋርሕ ናይ እግዚአብሔር ክንጥቀም ደቂ እስራኤል ኣብ መደብ ምድረ በዳ ክኸዱ ከለው አውደዋርሕ ናይ እግዚአብሔር ማለት ደመና እዮም ዝጥቀሙት ደመና እንተተጓዓዘ ይጓዓዙ ደመና ጠጠው ኢሉ እንተቀኒኻ ጠጠው ብሉ ማለት ስለዚ እግዚአብሔር ወይታ ጊዜ እዩ እግዚአብሔር አይድንጉ አይቀልጥፍ ነቃላጥፎ ግን ከምቲ መዓዛ ቅዱሳን ሓብትና ክትገልጾ ፀንሐ እናቀላጠፍኩም ዝብል እቲ ጊዜ ክሳብ ዝፍጸም ዓቕሊ ክበና እቲ ጊዜ ንኽፍጸም ግቡእ ምድላዋት ክንገብር ጸጋ ከብዛሓልና ጥራይና እምበር እግዚአብሔር ደቂቕ አይውስኽ ደቂቕ አይንክ እግዚአብሔር ጎይታ ጊዜ እዩ ስለቃላቱ እግዚአብሔር ተመስገነ ይኹን ሕራይ ህይወት ሓብትና وبطعم طبت مرتينا تمهرنا أنا نقولش كيف بساختكم كشركة جبرات دلسي أبنو تاريخي بيك أشوهانس دياقون كلوز بهارونا بزي نبانا قصمو مصونيرو مصر April 15 2020 حجز مزان مهارازل لنا تامستيري سلاسيسي شعوين بطعمي أغريماتن حج مساختكم شركة جبرات سلدلخي كمي اتي اب سلسته بب سلسته تمغيلو حجي اتي اتسمسي اب ولد منفس قدس بسم اب سلسته حاده
بجبر خاني أب ولديو وولدها تولاديو منفس كاس سريس أسجد سراتي أستنفاسي حكيدي سبوالا حجي نتا جبرها بخمات مغيلة مالتي دحراي تاب أكل كاني أب ولد منفس قدس كوينو فتصم قط أملاخ منفس سلستينسي كستاي غيرناين مالتي دحراي تاسمن جبرن بأكلنكا حادين بسلطان بملكوت بحيلي بهلونا التمستيرسي بتعمي كتستنتنو خلخاسي كمي it's very I don't know اتناتنا هايمانوت مسترس سلاسي زبا سمهالسي كمزي جيركا جير مسمهرنا زي أقول لاجزي بتعمي تبل دستنتنا ما وشيرك جبرايلي مساحتكم أبزي عنوت سلت صنحتني نمالبات أتملو لنا بونا نمالبات أنا ميس جيريات فينا جدا እግዚአብሔር ተመስገነ ይሁን ኣብቲ ግዜቲ ነቦና አንደበቶን ከፊቱን ምስጢረ ስላሴ ክምህሩ ዲያቆን ከሎ እግዚአብሔር ጸጋ ዝሃቦም ነቲ ቃል ክትሰምዕ ኢልኪ ምምጻእኺ የድሊ ኢልኪ ኣብኖት ምምዝጋብኪ እቲ ኖት ተመዝጊቡ ጸኒሕኻ ሕጂ ንምስክር ምዃኑ ናይ ብሓቂ ዓብ ነገር እዩ ኩሉ ግዜ ኖት ክንሕዝ ብጣዕሚ ናይ መጽሓፍ ይውረስ ናይ ቃል ይበርስ እዮም ዝብል ወለድና እሞ ዓብ ነገር ይኺ ኣስተንቲንኪ ህይወት ሃብትና እግዚአብሔር በአካላት ሓደ ይኾኑ ሰለስተ ይኾኑ ክንብል ከለና ሰለስተ ክንብል ከለና ሰለስተ ኣማልኽቲ ንኣምን ዝመስሎም ብዙሓት እዮም ግን ብምንታይ ሓደ ይኾኑ ብምንታይ ሰለስተ ይኾኑ ኢሎም ወለድና ቀሚጦም ዝኩሉ ሕጂ ካብ ዝትንተን ዘሎ እዩ ማለት እዩ ሰለስተ ዝኾኑሉ ምክንያት ብስም ብግብሪ በአካል ሓደ ዝኾኑሉ ከዓ በባህሪ ብስልጣን ብፍቃድ ብመለኮት በዛ ሓደ ይኾኑ በቲ እቲ ኣምላኻዊ ባህሪ ዲቫይን ፓወር ንብሎ መለኮታዊ ሓይሊ ንብሎ ማለት እዩ ጽቡቕ ነገር ኣብ ምስጢረ ስላሴ ኣስተንቲንከ ኣብ ሰዓቱን ኣብ ግዜኡን ቃል ህይወት የስማዓልና ህይወት ሃብትና ቃል ህይወት የስማዓልና ቦና ቴንክ ዩ ራይ ካልኦት ካብዚ ናይ ሎሚ ዘስተንትናዮ እቶላት ንቦና ካልእ ከይኮድኩ ሓታይ ለሲ ኣብ መንጎኡ ክስታይ ገይረያ ሶሪ ኣታ ዘንበብናያ ኣቲ መን ኣንቢባታ ኣብ ዮሃንስ ቁፅሪ 19 ካብ 16 ስጋዕ 40 ክልተናቲን ረዘነት ያመስለን ኣንቢባታ ተዘይተጋጊ ዮሃንስ 19 هو يوحنس 19 كاب 16 سقع 42 الراي صبو حجاب تحته زلات النسي عبتا كل ما قبلتا يوحنس 19 أب عسران سلستانيا زلات النتا كستاي تا كويشن 16 اوكي أبتا عسران سلستانسي أتم عقيتي جنا نيسوس مس سقلوا كداونتو العيلم أب 4 مس مقلوا نن حدا عقيتي جديو عقيتي جديو نتي قمشون كمو اتقمش جن كابل عليك ساعة تحتي كلتنو خلنتنو اللومو نبر انبر سوفي اي نبر زي اسكرت يا برو ليك ستاي اي تردأتن حقخي بزح غزي او غازيتا افنو تبرهانون ترغمو بسفيح تغليص نيرو ازي كدان نزين عنا ممهار خوننا مسؤول عبيه سفايا ينبرون زبل مسو قويتا إيس كريستوس يعبي مسو عبد نيرو مالت تأمراتاوي كدان يسوس تباهيلو ولا دحر سقلتو بزح تأمرات زابير بزفق أدا غيرو بزح تأمرات زقبر
እዩ ብዙሕ ታሪክ ዘለዎ እዩ ምናልባት ምስ ግዜና ናይ ሎሚ እንደዘይ ከይዱን ኣብ ዝመጽእ ከም ፍቃድ እግዚኣብሔር ክንሪኦ ኢና ግን እዚ ተኣምራታዊ ክዳን ማለት ምስኡ ዓብዩ ስለዚኦም ከዓኒ ነቲ ካልእ ኩሉ ክመቐሉ ከለው ነዛ ክዳን እዚኣ ግን ኣይተመቐልዋን ማለት ኦኬ مش ግን طلع عليك ساعة تحتي كلنتنا علوم كلنتو علوم نبرة امبر كلنتو علوم نبرة امبر سفاي اي نبرون اوكي ريفرنس وين ندام بتكلم من احد ان بيلسي استخبر كالكنا ريفرنس وين ترداني كانت نقولت نانو قابتي ترجمي بوتات زمسواندي اب ريفرنس وين كتردانا يتخلني بتخكل كتمصاي تخلني ايش جيبوهم يخزي رخبكيا اوكي بنا الراي سلقالاتو እግዚአብሔር ተመስገነ ይሁን كل ጊዜ ክንሪኦ ከለና እንታይና አቦታትና ከመይ ያቀሚጦም ኣለው ከመይ ተርጉሞም ኣለው እቲ ቀምሽ ገና ስፋይ ዘይብሉ ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ ኩሎንትኑ ዕሉም ነበረ ራይ ሰለቃላቱ እግዚአብሔር ተመስገነ ይሁን ኣብ ኖትና ሓዛሞ ኣብ ዝመጽእ ግዜና አቦታትና ብሰፊሕ ተርጉሞም ኣለው ነዚያ ግን ንግዚኡ ግን ብተኣምራታዊ ነገር ምስ ጎይታ ከዓቢ ከሎ ምስኡ እንዳዓበየ ይኸይድ ነይሩ ታራ ክዳን ከም ዘይነበረ ሰባት ከም ዘይኣለምዎ ዕሉም ነበረ እምበር ስፋይ ኣይነበረን ዝብል ስለቃላቱ እግዚአብሔር ተመስገነ ይሁን ሕራይ ዝኾነ ሓሳባት እንተሊና ዘስተንተናዮ ወይ ንሕቶ ናይ ጉባኤ እቲ ግዜ ሕራይ ስለቃላቱ እግዚአብሔር ተመስገነ ይሁን ግዜና ያክል ስለዘሎ እንድሕር ዘስተንተናዮ ወይ ርእይቶ ሕቶ እንድሕር ዘይብልና ኣቦና ኣበይ መልአከ ሰላም ቃለ ምዕዳን ሂቦም ብጸሎት ከዓጽውልና ነቦና ነበይ መልአከ ሰላም ናብ ኣውደ ምህረት ብክብሪ ይዕድም ربنا يغني زمن أقلقلتكم يبارخ تم كل خن حوات أحد دماء كتنببع كمون كارت تردى خناو حساب كتبا مزمور جمركي عتنا معزا نتا مزمورون بتقسي أسنيخن نزاع قلقلت كتسفحوا كلكم كلكم زيابير زمان أقلقلتكم يبارخ أبتا معرف أسرت حدا قطر 4 سي نسو دما أبس مسكال زتسقله حتياتنا زدمسس إيو نسو أم قبر كله نموتان زتنسى إيو نسو أم قبر وصائي إيو مجنزون أوش مقابر حدقة نسو معصوت عاصي خلو نابدك مزامرتو أتوه سلام نعخاتكم يخون دما بلوم كبرن مسقانا نعملاخ يخون أبزيئة
كاب قداميتي ملكت بيتروس معرف كلته قصري 24 25 تنبي لنا نيرو نسو دما اب اص مسقل زتسقله حاتيات زدمسس ايو اتي اب اص مسقل زتسقله غويتا حاتيات زدمسس ايو عدانا كخفل زي عدو أبسانا خرحق زي أبسؤو بدلنا خطف زي بدلو أم مسكال زتسقلة حاتيات زدمسس إيو كويتانان أملاخنان مدحانينان إيسوس كورساس أم مسكال زتسقلة حاتياتنا كدمسس كابتوصينايو اتينايو زنبرنا جزاء ديابولوس دق صلمات دما ناب حرنت ناب ناصنت اتم عبدنا زنبروسي برهان وصلهم زبل ناب برهان كوصانا كاب جزاء ديابولوس دما حرا خجبرنا إلى التسقله حرا مسجبرنا كاب جزء ديابولوس مسجلا جلنا كاب تدق صلمات مسوسانا كم فقدنا خنبر دليتنا عند جبرنا دما أبز علم كم انسسا خنبر أيقونن قويتا واجا زغفللنا تقندي كريستوس واجا زغفللنا هوريا بيتروس انت إيلو نحاتيات مويت ناسي نصدقي من تخنبر نسو بعلو نحاتياتنا أبسقو أب عنصي تصورو بقسل إخوم زحوخم نحاتياتنا أبسقو أب عنصي تصورو بقسلو زحونا نمنتايو انت دايلنا نحاتيات ميتنا نصدق خنبر تواغاز تخفللنا نحنا نتنز توهبانا عدمه نأملاخ إن أسمرنا نأملاخ إن حبوسنا تأزازو إن فتسمنا فقادنا ملأنا نحاتيات ميتنا نصدقي من تخنبر إيو أما حجي نحنا فقادو دون ملأ لنا كم تأزازو دون خيد لنا نحاتيات ميتنا نصدق ننبر لنا إذن من نحنا نحطو طيب ناي حدا زملسا زي كونا دما كلنا ننولقنا إن ملسو حطو إيو اتقداماي حاتيات اتزين خلا اتخندي واقع كندي تريد حريدن كندي مسوات تباهيلو قريبو جن أمانغو اغزيابيهرن أمانغو دك سباتن فتصوم عرقي كمس أيتخألن اتفتصم عرقي حقني عرقي
أمانغو سبن أمانغو أملاخن زترخبه بمانيو انت دعيلنا بتبجاونت ناي قويتانان أملاخنان مدحانينان إيسوس كريستوس إيو أما نتفتصم عرقي فتصم سلام بتبجاونت قويتانان أملاخنان مدحانينان إيسوس كريستوس زرخبنا يون زتقبلنا يون نحنا نحاتيات ميتنا نصدق دا ننبر علينا واقع تخفللنا بحاتيات كنتش عمالق أب حاتيات تنك على خنبل أب بحر حاتيات كنحنبس هيكونن انت إذا نحاتيات ميتنا بصدق هننبر أب قدنا صدق هنقعس يو اتواقع زتخفللنا أما إذا حجي نعاي نعاهم توهيبنا زلو عد مدما نحاتيات ميتنا نصدق خنبري نخالا أيكونن بصدق من بار مالت انتايو فقادو مملا تأزز كاية مفتسام فقاد كا قتيلكا فقاد أملاك من مللاس أبتزقبر مستيرات مستاف إذن قبرنا كسا أملاخنا زصوع عنا كساعتانا يجيرو ساعات تأكل نفسن كسا سقانس كسا عزفالا ليا ننبر اندحران لنا موداتنا دما انتايالونا خنياتو هوريا باولس دقيمو أما راف حمشت قلت 4 انتاي جبلالو اتحلق أقواسوت مستقل صدما زي صملا أخلي الكبري تقبلي إخون كبرنا أملاخ يخون أملاخنا أخلي الإشاق زدف أولو أملاخنا كل نجار زتقبله نعنا زي صملو أخلي الكبري أخلي العوات أخلي الهوات أخلي الصدقي أخلي البرهان كدف علنا سلازد اللي أيما نحنا دما تي حلق أقاسات مستقلسة زي صملو أخليل كتقبليكم إذا نقبل معسينا نحاتيات ميتنا نصدقي ننبر تلينا إيما نحاتيات ميتنا نصدق خنبر يتحلق أقاسات مزقلة دما أخلي صدق خنقبل أملاخنا فقيد لنايو نحنا دما فقادنياتات كوينا كنركب فقادونا مالأنا زعززنا نفصمنا زبلنا نقبرنا نايتي أبيتو زقربلنا مسئرات تغافلت خوينا أبز خراي علم كنبر أبز خلنا نسماي كنطمت أبز خلنا بزعبا زل علماو خنحسب زيابيهر نخلنا يحجزنا عين لبنانا يبرهلنا أمرنا يسفحلنا كله إن دليو إن قبرو دما بفقادو تمريحنا تأزازنا فتسمنا تخون نخلنا زيابيهر يحجزنا نخلكم دما أملاخ زمن أقلقلتكم يبارخ نزي أمانغو إسرائيلن أمانغو فلسطيمن نريو زلنا كماي زنم زلو حوي دما سبيو باتي كوينو سبيو زتأفق زلو سبي دما خم قصل زرقف زلمو كلنا دما أبتان قبرا صلوت زيابيهر سلام كورد نتزل معات كقرر كلنا بصلوت نذكرهم سلا كل زيابيهر أملاخنا مسكانا يبصحيو مدبنا بصلوت كنعصو كلنا حنسب بصلوت حفن بل
تناب ولدو منفس قدس هذا أملاك أمين من سلام صلت كم بحدش كلن زحج جابير أبقيتنا مدحنا يسوع كرسوس من سلام زحمتن لكل زخنة قدس بيت كريستيان اللي من لنا قبل الأزم المؤمنين بزح سلام كب نقول سلام سلطان ذلو جابير أملاكنا أيوب من سلام تصلي بسماء تنبر ربنا سنكاي قدس من قصات مسا قد كان تاب سماء كم دمام دريقون على تنجرانا لما هبنا عن زودلنا ودلهم زحلقنا لما بدنا نحسنا لقلنا كفاد احنا ننبر فتنا يتأتونا نقصن حيلين كبر نزل علمنا كائما أمين وزت يا مريم بناي قدس جبريل ملا سلام لك له حلنا خدن قليقي بسقاخون دن قليقي أدى إيجابية سواد قويتا سراوي سلام لك له سخيكاوان السبرغتي خفرة كرسهم برخيو وملتا تسقى إيجابية مساقي وفست الدس بالكي أتيات ناصر يلنا نفت ودخي يسكر ساس من تانا حرات لمن لنا أمين ونقول تحجابية من بنا كان مالدا كان لنا ونقول سلام هبنا كله كان خم إيجابية راترينا سقى خان وفصلنا جاكهان نفلت بعد أملاخ يبلنا قدسم كان سمن نسوعنا لنا بسما يزل الله نسخة سلام كعبنا نفس كلنا عدل أبزع على من زمن وارم سلام حلو كل ما راح تنسى سلطان بتلكن سلام بقدسم كسلام حبوب أبزريانا نزل ما كان تايجاب كام خرار أما إتاونا مجانا نزل قراءتنا بقول سلام حبوب بهدوم بقول عنوات كنا برد كل سنة يملك خدمنا أغاني جابير بنفرح حياونا كنا كبن بكرساس مسونس منفس قدسن سجانا صنعاتهم بوزل كلام من كل سعن نزل علم آمين قدس جابير أملخنا زنبر كازل لخا كل حليف كادما نزل علم تنبر كمسراك سام عرب كاب سمين كسعدبو بسم كان نزل علم تمسكن يكون سلام لخنت كان سلفت أرينت كان سلقويت النت كان سلنكس النت كان سلملكت النت كان قدس جابير أملخنا نخبرك كان مسكنك كان نقلقلك كان جزاك كاف جميلنا دما نسجدلك ساعات ما علت زبارك كلنا نسخا خمس عزم شدي أدما بارخلنا أو عدمينا زي ما علت زي أنزا ساعات زي أنز وسكنا نتازهب كنا ساعات ما علت ندما أبزقوا بقى زي كنساتف نسألوت نمسكنا خنكح إسخات بلنا قال كون كن محر نيزقوا بقى زي تساتف تسلا زقبر كنا كبر المسكنا النقا يكون زقوا بقى زي دما نقدنا قنعو نفس ما يزتأمت زل علم وحساب زحسب نقدنا زقنا تعززنا يو زفتسم قبائي قبرلنا أبتم قدسانكا أب قبائي قدسان أب سماي زساتف قبائي قبرلنا نتوم كم زعدل زي رخبو دما أملاخنا كم زعينات منفساو معدي هبلنا نزهب كاننا دما تتكمتي بمنفسكن عبيلو نسخة حقزنا عالم سلام نزازلنا يهاجر سلام نهاجرنا نهزبنا نقرابتنا منقنا سلام هبلنا إذا أمنقو من أسياتنا نريون سمعو أقرقرن أبنا حد كام كتتالن دما أملاخنا نخلهم لبختبهم باتي كوينو موت سبي زموت ما أملاخنا كما من حدهم كقادادو قاتلو زي كونوس كوادو زي كونوس سايدا ودي قص أنها حوام كردو كتسو سغاش خبرلهم زي كبيت كم زنام حوي أبرئلي إسرائيلاويانن فلسطيناويانن زنم زلو النريون نسمع زلنا سباتكم قلت زرقف هنساتات زفرس زلو دما أملاخنا نسخاي أكل بلنا كاوق موتنبر يوت يلن برستنبر هنسات يلن كسارامبر مخسب يلن مو السخا يأكل بلنا نحنا دما نزغلو النار أنا إنا سمعنا نبخان نقرب له غنيات صباح نخونو أين فلتني نامو كل جزية سنكنا زدالنا كل جزية دما أبتن السخا التدلينا تما على السخا تفلتان إحنا جناين فلتان كل جزية دنا دلوات كنا خلنا برسخ حجزنا أب حمام زلوا بسألوا ذكرنا زبالنا أسمعتهم نفلتهم زي نفلتهم السخا تفلتهم يخمو أبدا زلوا الكايد محرز زرق حلهم سقايا مقلل سبارم تسجن أمام فوس أب حزن زلوا تسأنا نعلنا تميم زلوا نسألنا سقاب نفس التأثر تحلنا فحزب ولا أقبلنا بغطر سلمتهم أبرهلنا ولدنا يم كلهم باريكا قدس كعبيلنا نأخذ خونو قبرلنا
ዝወለደ ኩሉ ይሕጉሰልና ኣብ ወፍሪ ዘለው ድሓን የጥወልና ኣብ መገሻ ዘለው ማ ድሓን መለሰልና ሳና ውዒልካ ኣኻ ነመስግነካ ሳና ክትሓድር ድማ ንምዕቀበካ ሰላም ውዒልካ እናተመስገን ሰላም ከተሕድረና ድማ ኣምላኽና ናባኻ ንምዕቀብ ኣለና ብነየዴና ቅድስት ድንግል ማርያም ኣማላድነት ብናይ መላእክቲ ተራዳእነት ብናይ ነቢያትን ሃዋርያትን ጻድቃንን ሰማዕታትን ጸሎት ኣይትፈለየና ከምቲ ሃዋርያት ዝመሃርካዮም ኣብ ሰማያት ትነብር ኣቦና እናበልና ንጽዋዓካ ኣለና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ለመሃበና ናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕሳና እንደገልና ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ኣይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ እሜን ኦዝት የማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክሎ ህሊናኸ ድንግል ኢኸ ብስጋኹን ድንግል ኢኸ ኣደይ እግዚኣብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክሎ እስኻ ኣንስ ብርክቲ ክፍረ ከርጽኹም ብርኺ ወምልተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ወፍስት ደስ በልኪ ኃጢአትና ሰሪየልና ነፍት ወድኽ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ይፍታህ ወይ ስረይ እግዚእነ አምላክን ወዳን ኢየሱስ ክርስቶስ ካኒ ከጋና ስረይ ኃጢአት ደምሳሲ አበሳ ወልዱ ለብሩከሳት የብርሃን አንቱማ ብየ ቀናት ወይ ዲያቆናት ወራን ሳይሩጎ ጸናት በበስምክም ኩንፍታኖን ጻነ ይረሰነት ብላን ስሜት ዚዮ መሐረነ ክርስቶስ መል 12 ዚዮ መሐረነ ክርስቶስ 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 كمون بنت اجزتنا مريم مهرنا كرسوس مال 12 بنت اجزتنا مريم كرسوس بنت اجزتنا مريم كرسوس بنت اجزتنا مريم مهرنا كرسوس بنت اجزتنا مريم كرسوس بنت اجزتنا مريم كرسوس بنت اجزتنا مريم مهرنا كرسوس بنت اجزتنا مريم كرسوس بنت اجزتنا مريم كرسوس بنت اجزتنا مريم مهرنا كرسوس بنت اجزتنا مريم كرسوس بنت اجزتنا مريم كرسوس بنت اجزتنا مريم مهرنا كرسوس ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይና ኣብ ልዕሊ ኩልኹምን ኣብ ልዕሊ ኣብዘ ዘለና የቦታን ዕፅፍን ድርብን ኮይኑ ይውረድ ክብርን ምስጋናን ንኣምላኽ ይኩን ተረፈ ግዜና ኣምላኽ ይባረኸልና ንኩልኩም ድማ እግዚአብሔር ዘመን አገልግሎትኩም ይባርኽ ብሩኽ ለይ ትግበረልና አሜን ቃለ ሕይወት የስማዓልና ተጸለየ ጸሎት ተማህለለ ምህለላ ኩሉ ቅድሚ እግዚአብሔር ዓሪጉ መዓት ዘቁርር ምሕረት ዘውርድ ይግበረልና ኩልኩም ህዝበ እግዚአብሔር እዚ ቅድስት ቤተ ክርስቲያን ትህባ አገልግሎት ስራሕኹምን ግዜኹምን እናዋሃድኩም ብኣንቃ ኣድዎን ብጥባትን ክትከታተልዎ ዘምሰኹም ዝጸናሕኹም ቅድስት ቤተ ክርስቲያን እቲ ብሕቡእ ዝርኢ እግዚአብሔር እሴተ ጻድቃን ኣስበተ ትሑታን ይኽፈልኩም ትብል ከምቲ ክሳብ ሕጂ ብድሓነ ሰላም ዓቂቡ ኣብዚ ቅዱስ ጉባኤ ክንሳተፍ ቅዱስ ፍቓዱ ዝኾነልና ንዝመጽእ ጉባኤና ብድሓነ ሰላም ዓቂቡ بخمس خنقابا ጸጋውን ምሕረቱን يبزحلنا سلام ليتي بسلام يرخبنا آمين قال وتسمع لنا بوتاتنا thank you قال يسمعنا حضر كلكم واتنا بوتاتنا امين نقول لنا قال امين نقول لنا قال هو تسمع لنا سلام ليتي آمين بروح ليتي قال هو تسمع لنا امين امين نقول لنا قال هو تسمع لنا ስለዝነበረና ናይ ትምህርቲ ግዜ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ቃለ ሕይወት የስማዓልና ብሩኽ ለይቲ አሜን ተመስገነ ይኹን ንኩላህና ቃለ ሕይወት የስማዓልና ሰላም ለይቲ